سيساي كانوا شمونا برا كانوا صراحة عشان كانوا قرروا حانت كابتشنان حانت بريشن هفتنا يتني مرة ما بالله ساي بقى أفرينا مالتي بقى ما فرينا أفري مسخا يكون نبيل دقابر بحر بيليكا جزاي دغيت أجي مش الباد أتخي إلكتريكا يتخفل لك أجي نتاي دبلن كاب أوف تبي أنت إيه تبزي بلون تاك دايق دي شو كسوق عبيلك ما قوي قوي خدنا أمزو مستن عبيكات وي مستن أفتت نبرة جزاي دعت يصدر يمزو الدو إرينا بخامت هذا سنة ميت أن يرنس خنزي لمني يلبلا هاشو لجزا سيازا هاجر كلي سيازا هاجر حجري عينت لم كينت لم بفتعري حلوة بزيت فيوري سلام زي خبركم تخطاتلتنا أبزل لخمو أسالتون تأنام زلو هيوت كتمرحو سناي من يتايك بلت يدلي كموترو نلومون بستفلا لكورنا تاريخنا مكناتو بزيكاتي ناي برتاو قالسي مستاريخ قالسز بإرتراز تأساسر كل شنخاوي تمحبراوي بوليتيكاوي خالق قصات هيوتنا بزدس الشنخيا تعلام أب اوندو زامدبنا نلوم خاطي قد محجي زقربو زنوركو كم ملسا أبزوريا تاريخ مكناتو توم زركو كملو زيادة زخركم كتحدثو توم دحواي ولدو خا انتاي نيرو نافلطو من تختحزو حدا ارستي بيلا زلخو اب سبورت اب زوريا سبورت اب عودو سبورتينا كنزارب كاونا او خا اب كويس اجري اب كم عينت كنتات بتعاطاطافنت نترهن لهاجرنا وفيلنا نهاجرنا شين هنتصوعنا قداسنت አለው ማለት بمجمريا كورا امباسادر غزيخات في خاب زنعنا مورال نمهب كمون هذا صبو زخانه مخرن قال زخانه تمكرتا زهلف كان بمهبكا مجمريا بشم تصوات خنا مزغنا كان فتو قال خاني زاغانتا اب ارتراس زحاش نهصاوتا سيستم دي ولا تكنيكلي اريا ناز بصح زلا حجون نابز متينا نحنا نفرحلو ነገር የለን ታጋንታ ትገጥመና ዘላ ولا زين فلتا نكون دامبر كمغاطمتنا متن كنعقاي نخلينا نحنا قابت زلنا تمكرودي ولا بتزلنا نيرتراويان شم حنتلا بحبون نحديث نتزل نيرتراو كيلي ولا نتحزب ارترا قومون نتنعنا صعبنا حزب اثيوبيا حقيسنا خم نخيس بعلملو تسفيه ناي سماناتات تسعاتات زنبره وهو سبورتاوي ناي كعس اجري هيوت انتاي مسل نلومي حد خفتهم او دميقوم كاب نذكرهم موترو اب زخرنا اب حلنا زي طفق حدا كوخب ناي توانتي خفتنا يشعو زنبرو كواختي تصواتاي هيزلكم قريبه زلخو منيو علالنا انتاي مسلكا خفتي نكايدو زته كترخبو يكم كموترو كساب مودعتا تحسنا مسانا هو تصنحو دغيمه دغاغيمه يمسغن سناي مكتال غاشانا بعلخا خطبل مريصه مدرخنا باخايو مني خا دحربايت خانتا يمسل كم اتو يتحرت بعزونا سبورتاوي هيوتكا خا بو قدم تخفلكم مصينا بمجمريا زي دغري كفله ادمونا انا قبل بيمسغن سلطناي سبورت هاجرنا دنبره فلاج اب كوس ابري معو خنترخ زين قالا طعمي قبل بيمسغن شمي يا مانيل إياسو بال تولد كله عبي بعبو كلهم كأني أتكليزان بدحريق أني نابس مرانا كلاي درجة لتمرتي نختنا أبسنت أنا أتي مالتي بدحريو أفكار باركة زنا حجي باركة بيت مرتو تبهلله ناو مچ مالتي كميو أفتناي أتكليزان دنبره قول أبركي أتبهلا قول نشتيا جد هنا تجواتي بايد حلف كان كل أنتو سجاب في عم أدان زوج حلو على أحد فري أجي خفتا قول أبركي أدو فريتم
ተጻዋታይ ሓደ ምዃነይ ከዓኒ ይሕበን እዚ ይመስል እቲ ድሕረ ባይታ ኣብቲ ናይ ስፖርት ጀማምራኻ ድሓን ካብ ትሕትኻ ተወጊስና ንምልስ ማለት ፅቡቅ ሕጅብቲ ንእሽቶይ ተምሃራይ ኮንካ ከምዚ ክጠቅሶ ፀናሕካ እቲ ከባቢኻ ከም ዝኾነ እቲ ዝዓበየ ናይ ሽዑ እዋን ወላ ክሳብ ሕጂ እውን እቲ ከባቢኻ ኢኻ እንዳተምሃርካ ስምዒትካ እንዳውፅኻ ድሓር ቅርፂ እንዳሓዘ ምክንያቱ ኣብ ናይ ኣብያተ ትምህርቲ ውድድራት ከምኡ እንዳበለ ከዓ ሽዑ ቀበሌታት ከፍተኛ ከምኡ እንዳበለ ክሳብ ኣውራጃ ገለበት ናይ ሽዑ ኣፀዋውዓ ከዓ እቲ መስርሕ ከዓ ይቅፅል ነይሩ እንዲ ምናልባት ካብዚ ክተትሕዘና ቅድሚ እቲ ፎርማል ኣብ ክለባት ገለ ቅድሚ ምስጋርካ ማለት እዩ ሕጂ ቀዳሚት ትመፅእ ናይ ቤት ትምህርትታት ናይ ጁኒየር ሕጂ እንታይ እዩ ናይ ወረዳታት ፆታ ነይሩ ሕጂ ኣብቲ ግዜ እቲ ዓዲ ክለዛን ወረዳ ነይራ ዓዲ ሰግዶ ዓዲ ጓዕዳድ ነፋሲት ተን ከባቢ ኣብ ኣስመራ ደለዋ ማለት እዩ ናይዚአን ሕጂ በብወረደአን እቲ ውድድር ኣብ መፋሲት ተዳልዩ ኣነ ከዓ ናይ ዓዲ ክለዛን ወኪለ መፅአ ማለት እዩ ኣብቲ ውድድር ዋእዋእ ነይሩ ዓዲ ሰግዶን ዓዲ ክለዛን ፋይናል በፂሕና ፋይናል በፂሕና ኣብዚኣ ፋይናል ዝበፅሕናላ ዓዲ ሰግዶ ስዒረምና ንሕና ካልአይቲ ወፂና ማለት እዩ እዚ ሕጂ እዚ ናይ ጁኒየር ናይ ተምሃሮ ዝነበረ ካብዚአን ኩለን ወረዳታት ሕጂ ነቲ ናይ ቤት ትምህርቲ መውራጃ ሓማሴን ይበሃል ነይሩ እቲ ግዜ እቲ ኣስመራ ንበይና ሰንሒት ሰምሃር እዚ ሕጂ ሰሜናዊ ባሕሪ ንብሎ ዘለና ሰራይ ኣኩሉ ግዛይ ሰቲት ክኣሾ እዚ ጋሽ ባርካ ደሎ ሕጂ ማለት እዩ ሕጂ በብናተን ክኣሰን ከዓ ተዳለያ ተባሂለን ብናይ ትምህርቲ ማለት እዩ ኣነ ሕጂ ካብቶም ናይ ኣውራጃ ሓማሴን ተመሪፀ ናብ ኣስመራ መፅእ ማለት እዩ ኣብ ኣስመራ ተካይዱ ናይ ሙሉእ ኤርትራን ናይ ኣውራጃታት ውድድር እንተዘይተጋግየ ከረን ወሲደማ መስለን ሰንሒት ኣብዚ እዮም ሕጂ ንዓና ብጥምትና ሕጂ ኣብዚ ጋንታ ኣድሊስን ኬሚካልን ሕጂ መነን ብኾኑ ደለው ተኪ ኣብርሃ ብናይ ኣድሊስ መምህር ዳንኤል ከዓኒ ብናይ ሳፔ ሕጂ ደሊናካ ኣለና ድብል መፀዋዕታ መፀኒ ኣነ ግን ገና ትምህርቲ ጀነራል ስለደይ ወዳእኩና ገበርኩ ንዓዲ ክለዛን ተመሊሰ ጀነራል ናይ ሸናይ ክፍሊ ወድየ ውንጫ ይሕሸኒ ቅድሚኡ ዝገብሮ ነገር የብለይን ኢልዮም ማለት እዩ ብድሕሪኡ ናብ ኣስመራ ምስ ሓለፍኩ ከም ዝበልኩኻ ናይ ቤት ትምህርትታት ውድድር ነይሩ ኣብዚ ናይ ቤት ትምህርትታት ውድድር ከዓ ኣብ ካምቦን ባርካ ኣይኮነን ዝበሃል ነይሩ ባርካ ይበሃል ነይሩ ካምቦን ረሲዐ ኣሎ ዓበት ከዓይ ቤታ ተመሪፀ ንካምቤን ወኪለ ተፃዊተ ማለት እዩ ኣብቲ ግዜ ተኸዓኒ ናይ ሙሉእ ናይቲ ውድድር ናይ ብዙሕ ጎል ደመስገበ ተፃዋታይ ነይረ ማለት እዩ ካብዚኣ ሕጂ እንደገና ኣድሊስ መፅኒ ደሊናካ ኣለና ከምዚ ክንብል ኢና ኢሎም ሕጂ ኣነ ኣፍሊጦ ይብለይ ናይ ኣውራጃ ኢኻ ናይ ወረዳ ገለ ኢኻ ተመሪፅካ ትመፅእ ዘለኻ ኣብ ክለብ ክትኣቱ ከለኻ እንታይ ኢኻ ትገብር እንታይ ዝግበር ገለው ትፈልጥን ኢኻ ከምዚ መፅኦም ቅድሓ ምሳና ጋንታ ክትኣቱ ኢኻ ከምዚ ደመስ ክንገብረልካ ኢና ከምዚ ጌርና ከዓኒ ትምህርትኻ ትከታተል ገለ ኢሎም ማለት እዩ ዝከረኒ ሽዑ ሓንቲ ካፕችኖን ሓንቲ ብሬሽን ኣብታ ናይ ችንዮ ማርያም ናበላ ስታይ ብኣፈሪኖ ማለት እዩ በቃ ብኣፈሪኖ እዚኣ ፈሪማ ኣድሊስ ኣቱ ማለት መዓስ ነይሩ እዚአማ 85 ፅቡቅ ክንመፅና እዚ ናይ ኣድሊስ ቁርብ ክመልሰካ ኣብዚ ብፍላይ ተዋውዕ ዝነበረሉ ካብኡ እዮም ዘለልይኹም ካብ ቤት ትምህርትታት ካብ ዝትብሎ ዘለካ ናይ ኣውራጃታት ናይ ከፍተኛ ቀበሌ እንዲኹም እንዳተለለዩ ከምዝናትካ እዩ ዝበዝሐ እቲ ድሕረ ባይትኡ ኣብቲ ናትኩም ግዜ ዝነበሩ ሽዑኡ ንኣብነት ባዕቲ ክለዛን እሞ ንዛረብ ከምሳኻ መፃወትካ ዝነበሩ እሞ ከምዝናትካ ዕድል ዝረኸቡን ዘይረኸቡን ወይ እውን ክጥቀሱ ዝኽእሉ በዓል መን ትዝክር መፃወትካ ኣብቲ እዋን ትነበሩ ሕጂ ዝከረኒ ኣብቲ ግዜ እቲ ኣብ ኣድሊስ ክንኣቱ ከለና ከምዚ ዝበልካዮ ካብ ቀሌታት ተመሪፆም ዝመፁ ከዓ ነይሮም ኣብ ኣስመራ ዝነበሩ ማለት እዩ
احنا خان زم نهبراجا وددر دكايدنا خان انا نير حدا دستاش مخ او دخرن نيرو كلتينا بعدو سمعت مالتي اجي بزحات كاني حدا اماني اللي حزعز بالنور اسياس عاي انت زي تباقي حدا رابع عيرسي انه زيهم كان خان معخل اسمره دزيهم كان ماي قبيليهم زمرد صدلو جندو نقوم لنا مالتي شديش تدونا شوعة تتقاتس بحانسلنا وادليس عبشت اتينا مالتي حجت لايسبرت بفريلو المبر اجناب صبغ نير تماوراجاتات تمرت تماي قلليتات كابزحات تصوات تفري ናይ ቤት ትምህርቲ ከኹም ስለዚህ ኣብቲ ግዜና ዝነበረ ከዓኒ ቀሊል ኣይኮነን እጂ እንታይ ጉዳይ ጋጢምና መሲሉካ ንሕና ስትሬኒንግ ምስ ፈርስት ዲቪዥን ጌርና ንፈልጥና ሸውልካ እዚ ናይ ቤት ትምህርቲ ትገብሮም ነበርካ እዩ ኣብ ኣድሊስ ምስዓተና ግን በርቲዕና ገዲል የማነ ገዲል ኢኻ ነይሩ ስጉዓት ካብተን ሓያላት ኣሰልጠንቲ ብፊዚካል ትሬኒንግ ቀዳማይ ድፍለጥ ኣብ ኤርትራ قديت تريننج مسبرت أنا غرفة برتي أمز تريننج تمرتك آخر سنة خلني ولا متعتي ولا مرات أبزي أحد يقول لي جزيرة ده بعريز غيد نار أبتجيته أبتر هذا اللو برهنا حبسول الشؤون كوميتين أي أدميسي أبو جزاء تقع قربيتنا أنا الدحان كتلون دقيقة أجوها كنزي تقبل كنزي دبل كلام ملتات ناقله anyway እንደገና ትሬኒንግ ከም ዝኸይድ ገይሩ በዓሉ ትምህርቲ እናብፅሓኒ መኪና ገይሩ የለ ኣብ ፅቡቅ ደረጃ ክበፅሕሲ ዓብ ፃዕርታት ካብቶም ዝገበሩ ሓደ ሰብ እዩ በዚ መገዲ እዚ ከዓ ከመስግኖ ይደሊ ብኸምኡ እናበልና ከለና ሕጂ ኣቶ ጌዲል ይቕየር ተኪእ ብርሃ መፅእ ኣሰልጣኒ ሕጂ ብቲ ናይ ጌዲል ዝነበረሉ ግዜ ሪዘርቭ እያ ነይራ ኣነ ምክንያቱ ክንደይ ነበራት ተፃዋት ኣለዉ እዚ ሕጂ ኣብ ደጉ ዓሊ ኣብ ዙላ ኣዱሊስ እዚአን ሕጂ ሰለስቲአን ኣብ ሓንቲ እየን ተጨቢጠን ኣዱሊስ ተባሂለን ማለት እዩ ናይ ከኖና ስለነበራ ኣብዚ ሕጂ ሓይላት ተፃወቱ ካብ ሰለስቲአን ጋንታታት ተኣኪቦም ስለ ድመፁ ንሕና ከዓ ሓደሽቲ ኢና ናባናስ እቲ ፎከስ ዝነበረስ ንቐፃሊ ከዓቢልና ኢሎም እዮም ሒዞምና እቶም እንዳሓይሉ ተፃዋቲ ግን ቆንቲ ተሰለፍቲ ነይሮም ሕጂ ኣስታት 6 ወርሒ ኮይኑ ኣብ ሪዘርቭ ነይረ ማለት እዩ ኣብ ኣዱሊስ ተኪኤል ራያ ክመፅእ ምስ መፀ ግን ቁርብ ናይ ምስላፍ ዕድል ረኺበ ተለዊራ ኣቱ ድሓር እውን ቋሚ ተሰላፋይ ክኸውን ኣቱ ወፅእ ብሓን ዝኾነ ፖዚሽን ሒዘ ማለት እዩ ሕጂ ኣብ ከምዚ ኩነታት እንዳሃለዉ ኮይኑ ዳርጋ 86 ኣብቲ መጨረሻ ቋሚ ተሰላፋይ ስትራይከር ኮይኑ ሕጂ ነዚኣ ዝረኣዩ ናይ ኤልፓ ናይ ኣዲስ ኣበባ መፅዋዕታ መፅና ማለት እዩ ንዓይ ካብ ኣዱሊስ ሚካኤል መስፍን ኣሲ ከዓኒ ካብ ሳፕ ማለት እዩ ሕጂ እዚ ሰርፕራይዝ ኮይኑ ንዓይ ኣብዚ ከምዚ ደየበልኩስ ሕጂ ከዓ ኣዲስ ኣበባ ከይደ ከመይ ገይረ ከብል ኢለ ኤንወይ ኣዲስ ኣበባ ከይድ ኣዲስ ኣበባ ኤልታ ከድና እቲ ትሬኒንግ እቲ ምግቢ ኩሉ ኣብቲ ዕድሜና ከዓ ንኡስ ዕድመ ስለ ዝነበረ ፅቡቅ ሃኒፅና ማለት እዩ ሕጂ እዚኣ እንታይ እያ ትግበር እቶም ተፃዋቲ ግን ልዕሊኦም ብምስ ስለ ዝተቀፀርና ኣድማ ገይሮም እቶም ናይ ኤልፓ ማለት እዩ ሕጂ ድሓን እዚኦም ንምለሶም ጋንታ ምልእቲ ድሓር ኣድማ ገይራሲ እዚኦም ንምለሶም ግን ኣብታ ናይ ኤልፓ ናይ ኣስመራ ደይኮነስ ኣብድላ እዮም ዝፃወቱ ኢሎም ንዓና ይፋነውና ማለት እዩ ብድሕሪ እዚ ኣነ ናብ ችፖሊን ቅድሚ ምእታዊ ኣብ ባርኪትካት ምስ ቀለት ኣስፋ ቡል እናገበርና ከለና ምስ ኤልፓ ክፍርም ማለት እዩ ብደገ ግዛቸው በረው መፅእ ኣዋኒ ንዓተ ደሊናካ ኣለና ይብለኒ ማለት እዩ ዛሬ ጭንቶ ቤተሰብ መኪና ናይ ችፖሊን እያ ኣባ ኣትዮን ስትኾኒት ናይ ሕጂ ክንወስደካ ኢና እንዳ ችፖሊኒ ኣብ ኣኼትካ ከዓኒ እታ ክስታይካ ምስቲ ማናጀር ትውድእ ይብሉን ማለት እዩ
دايركت خيت قال حمد أخاف لنا أتو دايت يمشون ناي تشوبوليني ماناجر نبرة لأنه 300 سمانة دومسكم قصرة كاينة ብዙሕ እዩ 380 عامل زي عرفت جزءتي ብዙሕ ኣብ ኣድሊስ ከለኹስ ፖኬት ማይነስ ክንደይ ወስድ ነይረ መሲልካ 80 ድዩ ገለ ወስድ ነይረ እጅት ማእባላይታት ግን ቀልጢፉ መፂ ዓይነይ ሓሰኹ ማዋ ከለኹ ፈሪመ ቺፖሊኒ በዚያ ያኣቱ ማለት እዩ ልክ መጻይና ቅድሚ ቺፖሊኒ ሲ ኣድሊስ መጀመርያ ምስ መጻኹም በዝን መራሪፆም ከምዛ ዝበልከ ኣድሊስ እታ ናይ ከነማ ስለ ዝነበረት ደጓዓሊ ገለ ደርበ ተጅል ኣሊ ዙላ ገለ ኮይነን ሽዑ ኣድሊስ በዓል መን ጸኒሖምዎ ካብ ብዙሓት ዝክሮም ካብ ማለት እዩ ዓለም ወዲ ጋሻው ወዲ ሴት በህይወት የለን ቴድሮስ ውሪጥ በህይወት የለን ጃለ እጂ ኢንተርናሽናል ዳኛ አልቢትረለ ሲሲ አንዋር ኢብራሂም ነጋ በረኸት شو حيالات قاعده نبرنا ادبس نغاسي زين حجي نبره تصاتيم او صني حمنا مالتي انا حاجه حدشتي توسخنا من لنا حد شمونت نخون تصاتم صوم مالتي بيتقسكو من بزحات አለው زي سلنوحه زين كنتم قند زنبرو نايتا غانتا ስለዚህ ናብ ቅድሚ ቺፖሊኒ መኻድካ ኣበይ ቀለታ ንዓኻ ምእማን ምሳናት ከሆነ ኣለካ ኢሎምሲ ፈተናታት ሚውሪ ምክንያቱ ሪኦሙኻ እንተለሊኻ ክሳብ አዲስ አበባ እውን ብዓብይ ምስ ሓይል ኤሌክትሪክ ተጠሚትካ ኣለኻ ድሮም በዝን ማናጠሩልካ ኣለዎሞ ንዓኻ ንምስሓብ ንምእማን ገለ ትዝነበረ ዲል ትዝነበረ ምዝራም ተዝክረለ ይጽብቕ ኣተቀለካ ብጣዕሚ በልሕ ሰብኣይ እጂ እቲ ጽቡቕ ነገር ናቱ ቀዳመይቲ ኤልታን ጋንቱ ግን ዓናውን ኮንዶቅ ይድሪአልና ነይሩ እጂ ምሳኻ ይኮነን ቢል ዝገብር ድሕር በሊካ ገዛ ይድኺት እጂ ምስ ኤልፓ ድሕር ኣቲኸ ኤሌክትሪክ ኣይትኸፍልኒ ኢኻ እጂ እንታይ ድብለን ካብ ኡፍ ትብል ዕንጨይቲ ብዘይበለ ምንታት እንታይ ገዲሽ ክስኩዕ ኣቢልኪ መጎጎኺ ብነፃ እምዙ مستن عبيكات وي مستن افتت نبره جزاي دعت يسدرا يبزي ودو بدعرينا بخامت هذا سنه يميتن ايفنتس كنزي لمني يلبلا خاشو لغزا لا تاسفاي زي فلت ايزي الكا خاصتا يتبلا اجي لا بحق تسابعي حيال سباي عمدو نبرو كان حاضر بخل دحر كل جزء البات راح مثلا نيرمبر أفتو دحر مس جوبزنا بزنا إثيوبيا دخلنا له كل ريو خلينا خاني كلا عينت خوينس أنا حكا يجين تايو نتي إرتراس ترنا في نيرو ولا كوني البات راح دكايدا نيرو كونمبر وكلنا يتمتنا نيرو لذي حيال سبعي نيرو وتندي تكمل لنا سيستمات جنا زاد بالكوخة ኤሌክትሪክ መጎጎ ክትቆሚ ካይትኩም ገለንዳ ለያት ወላተ ኤልፋ ሃሊ ኤሌክትሪክ ታአቲኻ ሰምሳሕተኛ ስለካል ዘር መጣ ይሆናል ወላ ሓደ ተጻዋታይ ካብይድም ሊቂ ይፈልጥኒ መጀመሪያ ጊዜ ኣነ ካብይድም ልጠ እጂ ኩሉ ጊዜ ይዛረ ዘንደ ቀስመራ ዝመጤን እሽካ አንስስኻ ኣተከለስኻ ልጽኻ አሽከ ካነ በለው ይብለን ማለት ተዋዛያዊ እጂ ኮሚታት እንዳበለ ርስታይ ብለና ነይሮ ማለት ብዘይካ ቺፖሊኒን ኤልፓን ካልኦት ብዘይካ ተና ኢትዮጵያ ሓይል ኤሌክትሪክ ካልኦት ኣብዚ ነበራ ክለባት ዓለም ሜሎት ነይረን ተን ካልኦት ከምኡ ዓይነት ናይ ሕቶ ነገር ነገር ወንዶ እጂ እንታይ ዲ ኣብቲ ግዜት ብላዕላ ጋንታታት ነበራ ኤልፓ ኣድሊስ ቺፖሊኒ ከም ዝበልካ ሜሎቲ زيمتنا بقدامي درجة بسرعة واليا خا واليا تن كليتا دمت حجي كاف سكندرجين ملسا بحلفا قالين قمت جن زي انا ميرن وزعت بزي اتي بدي در كمان تماتاتاني قال دقر مكا نيلوتي وتم بحيل قان تاخلو شامبيون كونا ما فلتو زي كل جزيات قرمنا نيرا أدلس هجي حدا جزية تأتت وتي عنيها
ሻምፒዮን ኾኑ ወይ ካልኣይ ትወፁ በለዮም ነይሩ ኣብቲ መጨረሻ ንሕና ድመፃናሉ ግን መብዛሕትኡ ግዜ ዓሊሎኖ ብነበረ ቺፖሊንን ኤልፓን እጂ እንታይ ቀዳማይ ካልኣይ ትወፅእ ንኣዲስ ኣበባ ትኸይድ ናይ ኢትዮጵያ ሻምፒዮን በሃል ማለት እዩ እጅብቲ ናይ ኢትዮጵያ ሻምፒዮን ትወዳደር ካብ ወዲቕካ መሕላፍ ኣለዎ ኣብቲ ናይ ወዲቕካ እጂ ኣነ ኣብ ዝነበርኩሉ ሲ ቺፖሊንስ በብክልተ ትኸይድ ነይራ ናይ ሻምፒዮንን ብናይ ወዲቕካ መሕላፍ እጂ እተን ጋንታታት ኣብቲ ግዜ ዝነበራ እዘን 5 ዝበልኩኻ ብጣዕሚ ሓያላት እየን ነይረን ስለዚ ናብ ካሽሙ ክነፅብና እንዳትገሊቶ ተመሊስና ወላ እንዳዘክርና ናብ ቺፖሊን ጉዕዞኻ ግዛቸው ረኺቡካ ፈሪሙካ ዳርጋ ናብቲ ማናጀር ወሲዱ ከቢድ ገንዘብ እዩ እንትን 80 ቅርሺ ህይወትካ ካተል ብዓይኖን ፀኒሐ ምኻ ሽዑ ቺፖሊን ብነጋሽ ነይሩ ደቕድሚኻ ፀኒሑ በዓል ግዛቸው ክጂ ኣብ ቺፖሊኒ ካብ ድሕሪት ክንጅምር ደሳለኝ ቦርቴረና ማለት እዩ ክብረ ሚካኤል بهوت يلا من قصة سنة تبارس حجي برهانو خركاسة هابته تكيي مكيال سبحي نباش تخليت سامسون برهي أنبسا قزاتشو كالاتي زيام كاني أب تشوبولين تسأني حمني كم قومت كسلفت مالك عادش تتحوس نايم كاني تسفى سلاسة ወደ ሓማ ሃደኻ ጫሕማ ደውልየ ነይሩ ዮሃንስ ኣብ ተጋብር እዚኦም ከዓ ሓደሽቲ መፂና ማለት እዩ ኣነ ሕጂ ካብ ኣድሊስ ክመፅእ ከለኹ ገሊኦም ካብ ኤሪትሮግያ ትበሃል ገሊኦም ከዓኒ ካብ ማይ ናእሽቱ መፅኦም ናብታ ጋንታ ተሓዊሶም ማለት እዩ እጂ እቲ ናይ ቺፖሊኒ ፅቡቕ ነገር እንታይ እዩ ኣብ ኣዲልስ ከለና ሓቂ ዘረባ ከምዚ حقفتي نبرم نجحتهم ثم برات تصاتي بغنا نجد دحمتها تخيت بغنا نجر ولا عرفت محت عبدي ولا أنا مو قابدي أنا قياردي بقالوا دي ولا تم عبيت خستاي مسكوني هات أجي زي أنا عبر سهلة عبد الكمزي مالتي قليلة شيبولين مسكرنا جم ودينا ترانو متسمع سيرفيس كيرنا جي كنت انا ادريش مسينانو ها اسكا خفتول تم عبيت سقعداتو فبين كيال حجو كابيتانا ناتنا نير قرينا نولا اواني جام قال تو تعصو وا ما قرنا عندنا نكون حتى انا سويم من حجي قدمي كنت قدمي كنت حتصب قوبخ قدمي خنت غير قوبرا قدمي قوب اجي تغانتا كالا عينت تبان بنايتي غانتا مقرات دنويرو خمان كارز استبقسي اجي فقر مهروخا اتعلاليم مهروخا وانتاي تتقبر كندلها قالوا يتابعوا بأخا النيدا خاني لك كنت تبدقر بلنا لك اخو ممورال هو اجي سخانتا خاتخو استدلك عقمي نقدمي تريح خيط اجي ما تشوبولين بليش ازنا برا ازيو افتي غانتا حاجين تاي دونزل يتحدثني بفقر غير من دفل دبلو ولا حدا تصعتاي كم زبكيت سخن له خمس قبل من بلد بعد نجر يلا هو مغاني تدحايله تدعاوي وصيتن صنيراتا غانتا مالت دعارك من لا سايناتا 26 عام دغبرت ኣብ ኢትዮጵያ ኮለል ትብል ነበረት ዋንጫ ሰለስተ ግዜ ኣካታቲላ ወሲዳ ኣንጫታ ደላ ጠቅሊላ ናብ ኤርትራ ሕጂ ብዚ ናይ ክለብ ህንፃ ኣውላታ ሆባ ትሪእዋ ክናን ትኽእሉ ኢኹም ኣብኡ ከይድኩም ሕጂ እንታይ ኣለብቲ ዙርያ ዝወሰደአን ጋንታታት ሕጂ ሕሰብ ካብዚ ናይ ቀደም ነበረ ናይ በዓል ኣምባሴራ ናይ ሓማሴን ናይ ቴሌ ናይ ኦሜድላ ናይ ጊዮርጊስ ገለ ድብል ፅሑፍ ኣሎ ብወሰዳኣ ማለት እዩ ሰለስተ ግዜ ስለ ደይወሰዳኣ ግን እዛ ዓወት እዚ ደንፃታ ሕጂ ቺፖሊን እያ ሰለስተ ግዜ ኣካታቲላ 26 ዓመት ዝዘረት ዋንጫ ጠቕሊላ ንኤርትራ ደእትወታ ማለት እዩ ናይ ክለባት ቻምፒዮን ናይ ክለባት ኦኬ ወዲካ ማሕላፍ እዚ ኣብዚ 87 ገጽና ኣቲኻ መዓስ ኢኻ ቋሞ ተሰላፈት ከውን ጀሚርካ ኣብ
تشيبوليني قلت فكادو تقدر هيك اب تشيبوليني دايركت انا قوم تسلف هيك اجنتاي تي حدا اديس ابابا خناي دبلكوخا نابي البا معلتاوي خاطرين تقبراو تو مدبين وساني ابزي بن ثلاثه غزي خاطرين تقبر كاسن تقبر امان كم شلمين تدبلو يا دحري صوتا سنبت تصايت كاس مفاتاتها تنكندي ربعن عربني اجي ابتو ترينو انا فيت كوينا مالتي ولا بتي وقعتسي مستي برخب كوترين قلت فيه ليتوبي اجي قلت في ليتو سدالم بنت سلطان قليل نو ابو قام تسلفا جبرك مالتي اب تشكرين حجي لو زربا خونه يفلطني دايركت جميره سغاب دود قام تسلف نيره مالتي نمر دانيال لميرو شو سلطان ነው መምህር ዳንኤል ነይሩ ዳሓር ብርሃነ ረዘነሙት እንደገና ዳሓር ከመሊሱ ካድ መምህር ዳንኤል ካትመሊስና ማለት ስለዚህ ኣብዚያ ብፍሉይ ካብትዝክሮ ቅድሚ ኣብኡ ከለኻ ታና ሃገራዊት ጋንታና ኢትዮጵያ ሽዑ እንዲኻ ትመረፅ ዘለኻ ምስ ፖሊኒ ከለኻ ብካ ኣብዛ ያንጫ ድብለካ ኣለኹ ብግበር መደረ ውድድር ኣባ ኦኬ ኣብዛ ናይ ኢትዮጵያ ካን ኣነ ዲፌንስ ተጻይተ ይፈልጥ مدينة وأتقعية تتصعيد الفن من مجمع رجزي أو أدي سابا الجنتا ينزل أتي جانت حجي أبزي ده حق سكاتش بوليني أتون عبيت تتصعيد تأكيبا مسمى سلت أنت وينا بزا غوصرخ الكسي بعين أنت قاعد لنا أبزي أسي حدا تتصعيد حجي وي سامسون برها وي عتين ملصا سامسون يقال كل تتصعيد كم بناتين مالك عتين فتنا بحالش أجي مستقول وقتك فيزيكالي وقعتك بلاري أمين بنرجو هذا الله من أجل نرى بزي بترخلت تماريته أتي أشوفلين مجمع نرى بزي هابرات كانت إثيوبيا بزا ترخلت تماريته مالك بجي إتي دحسبوا دنا برو إتي دمدبوا دنا برو أكايداسي نتي كانت وسانينيا انتي توسان خاني حلال صراحه رادادو نيرم تما عديت انا حجي يكون نغرونا خلو نسمع اسرت انا كوي كون نقيرو كون احنا هنا كو تزارارينا خمس غيرنا يغلولا اجي اتزغبري النغر انا حبر صراحه سل النغر تغانتا اب حصير غزي ما بالا ريا ابزناي فلوس غبرو ات اناتكاس حدا ابفرمال اب كلبات كابتناي مصاصاخس كلب اتويلكا كيت عمتكاس مناي من سياتهم قال كيبلتا لي شيخ خازلخا تتكلكاس افتنا عبي هاغراويت بانتا مخا او خات سلفكا قلطيفكا قلطيف عبيتي فولي نغيرو مالتي كابل علنايو شعو اب ناي ماكلاين مباغن افريقيا بفي نيرو كوم زدحر صبوبو كونت ناي سيكافا ኢትዮጵያ ዋንጫ ደርሰዶትሉ ክሳሕጁን ዓያን ተዋቆሱ ኩሉ ግዜ ማኡ ዝነበሮ ኩንተራ ፍሉጥ ነገር እዩ ምናልባት ተዝክረለይ ብሙሉእ ተርናመንት ካብ ጅምር ምስ በዓል ምን ተጻይትኩም ብፍላይ ከዓ ፋይናል ከዓ ፍሊትያ ታሪኽ ኩሉ ግዜ ሕጂ ኢስት ኤንድ ሴንትራል እዩ ዝበሃል ነይሩ ሽዑ ሕጂ እቲ ሴንትራል ኣፍሪቃ ስጋ ዓበይ ዝኽብት ስጋ ዚምባብዌ ዛምቢያ ማላይ በለ ሕጂ ኣብ ክልተ ምድብ ተመዲብና ማለት እዩ ኣብ ኣስመራ እዘን ዝብለካ ዘለኹ ዚምባብዌ ዛምቢያ ማላዊ ራብዓይቲ አይ ቲንክ ሩዋንዳ ገለ ከይትኸውን ረሲዐ እያ ሕጂ ኣብ ኣዲስ ኣበባ ከዓኒ ኬንያ ዛንዚባር ብሩንዲ ሓንቲ ራብዓይቲ እውን ረሲዐ እያ እዚአን ነይረን ማለት እዩ ኣብ ክልተ ምድብ ሕጂ ንሕና ካብ ምድብና ንሓልፍ ቀዳመይቲ ኮይና ካብዚ ከዓኒ ኡጋንዳን ዚምባብዌን ሓልፋ ማለት እዩ እጂ ኡጋንዳ ካልአይቲ ኮይና ስለ ደሓለፈት ሰሚ ፋይናል ኢትዮጵያ ኡጋንዳ ፀወታ ነይራ እጂ ኣብዚ ፀወታ እዚ ብፍላይ ሕጂ ክሪኦ ከለኹ እቲ ናተይ ብቕዓት ዝነበረስ ንሃገራዊት ጋንታ ኢትዮጵያ ካብቲ ንፋይናል ዳሓለፈ ሓንቲ እያ ነይራ ማለት እዩ 0-0 ኢና እጂ ሰንጎል ይእትውልና ሙልጌታ ልደየስ እውን ይእቱ ሓደ ለሓደ ንኸውን ኣብ መጨረሻ ናይ 15 ደቂቃ ገለ ክተርፎ ከሎ ኣብ ከባቢ ናይ ኩርናዕ
ናይ ኔስተር ክስታይ ንረኽብ ከምኡ ደርብስ ስጋዕ ቦር ተእትያ ማለት ሚሊዮን በጋሻ ቴስት ኣትዋ ዳኣ ንፋይናል ሓሊፍና أجي كاز إزبن كابتن وسنتي الدنا برا سلمتاي كم زجير كحجي ولا اختب لنا خلها بعد يفنت جنتاي تدعى لنا تمنع عيالتها ما يفسد أمانت كله قعدت زنا برشعو بدأ عسرت عت عمد كوين كهم عينة ترين كتقسم كل هاسي تهمت يخاد الله لذي أرتمي ده يعني كم فرس تقولي تكالاخل بقول بدي بقولي كله قروك أو أفلي دبلو يعني تم إرترايات كدفراتنا بغنا نجر دعرتي مخص تشوفني ولا حنت ده شجرة كان يقريلا أركن زق قبلش أتعرف نيرنا نحن مارتي أفتا فاينل كلمة تناري جول زنبرت تناري جول كم يعمل سيلك أجي حمش تتقاتل نسجلهم سويا كارتم حمشته بفقادم كهارم دوغادو قبل مدينة هنا كابتن نيروش ماي قريب دانتا إثيوبيا أتقايم نجاشكا تم سلستين هارم نيمال جسم تفليون كيدا معلوف تماخر ثم يزمبابي خا حمشت تفليون كفلهم هجي الويتروفيسكا قبر حمشت خنا أكل علينا إثيوبيا كلهم تأمم فتح زوج قديس تشم حجي تبي قلا اختبل قلا أنا أجي حدشة مجمرة جزء توددر ناتي تعرف أن كوني موديجي أن كوني مسقع خند زدا أقول متاتينا أجي با أكون زهيز بزي أكون نونغ سهيل مريم كمي قرنا خنار شو غا بريزيدنت نونغ سهيل مريم كانيرو صوتنا يروم حق زريوا يجينا أنا يدور دعنا دونه جي مستر كلاش مو أصلتاني حد إرجزي متينا نير هجي خمسة ساي كوتش كوينو استاجب نماني ال هرم مايلو هجي سم أنو دلو خاني أنا دم أجت أنا مسرع أخوين كنوتات لا شاب باينة إني متان لو ليه كارمي أنا خارمي ليه هاد أرمي يقول إبن تاش قرالو نحن هذا أحد شيء خاخ يتفرح كيتبلي الكلام اللي خاقلين يفرحني بعد أنا كارمي لي أجي سألسا يعني يخونا لكم مالتي اتحاد نبرت كنتات كلهم نقرن حجني نقاشن مقبر مدنا كنزي ينكوين أمدلو كنزي يا أبي سلو دلو دان قبر كلهم تتعاتا أذن دلو لحر نقاش انتهي بلعني نقاش أنا نبيك ألا حيزو همتي صغاق أنا من قصد حسين قد يخون كنا هرمينا عجوهم نبلو حمشت لا أكل إذا كنا ترى على غازي الفيتروفيس كان قبران له غنزي خني غير ما خستاي كنا بلاينا هجي نقاش أنا من تلك كان عندي سايبلون كي سعد فريح مالتي سون كلهم سنير ناتيو أنا ترى حدش تتعاطى يدلهم مالت عرفت زي تغا 11 جريت تنعرى أو كان بون لهم نتيم حزنان مت أنا نوك على هزيمة شكر لنا سكون ترينين تبوا من تعرم ولنا إنه حمش تأخيرنا جي قالنا في زنا يشوفين خاصنا ساعات مسنا جاش حامت جانتا سمرهم يتا سومالي أنا نقول لنا جاش يتا سومالي أنا دخيدي ليها كارم كون أدامي كارم دالي لو شو عارف أمور دينو أنا زعكان ده حقيقة لهم تاتولن مالتي حر قد بلعان هرم لهم تاتولن مالتي نقاش قدامي تهارين يوتو تكابي بورتيرانا خاية يوتس أنا خاليتي كيدا خارم نقبري مدن كحطو لني كابيتين نايتا غانتاي سينيري غيرو مدن تفكر له يدخا كارم كاليتين شجر لهم كده هرم لهم تاتولن مالتي أجي خيدو كاليتي أنا خايتوا እንደገና ተካቢ ይውጥ ገብረ መድን ሳልሰይቲ ይእቱ እሰሙን ይእቱ ግን ስቲል ኢትዮጵያ ሕጂ ክልተ ዕድል ኣለዋ ሕጂ እንታይ መፅእ በቀለ ዳር መፅኡ ይእትዋ ኢትዮጵያ ስዕረ በቀለ ይሳሕታ ኣልቢትሮ ቦርቴሮ ተንቀሳቒስካ ተባሂሉ ይደግማ ካልኣይ ግዜ ተሃረማ ፎር ትኸይ ሳሕታ
ستيل من عند أبلا لا تماجي زمن الساسي عند تيبا نسارينا وسنون يتي ساعتها ما عرف وين سنقاتيم جي داناتشو دمسي كارتون مبارات تصاعتهم بعد فل دخنا يخون دمت يمتع يلو يمتع مالتي تنايزم دابي ساعتها دانياتشو يتي يمسك حجي دعاري ما نسمع أنا حنا راديو زتمله أبتو غازيتون يا دمسي دامتو بانمي قلا قنا ويتوقع حزبين قلا قنا يدي العجيو تناي متعرشة مالتي جيت ناي دايما تشوف بالمسأطواشة تستديم أبعاوي تغير كدانهم دندري دبر تناي ننجي غاردي دنا ورو فنتيشن ماتيو مالتي ميدا أتيم البيتر حجي أتوقع بليل ما إذا سعرتكم زي ويك سرزيو ويزي سركوت على تبعي شعورنا جناب يخندي بوليس كلمتات ولا لا تستا أنا ذكرني شو بكل يوم نجملها الجاخ صادي دي تناخس كوا شو جن عرس عني دسمي دسني خيزو هو أجي إنت أبي انترفيو 5 نوفمبر لنا أجي أنا سافتا جزيتي أنا دنا خسرني خسادي أنت دفلتوس صدق نيرو دي أجينا مدرتور تبع الجاندا نوتن تفوز المدار تراوي بس ما تيجي نحسن بلي بالله لا دي شغلي سمعتي تايجر برامي أي فلتن الجزات مثل نيرات تعاوتنا على ديل كابير ترى كندس في دمريس كم أفتح شو أفتح قرابة كنتا سبابتي ما تعرفين نورا له جزء حمشته محري برخت بسالم نباش أنا مالتي حمشته أجي خزم ثلاث جزء نيرتي نايم تراي قدامي محري بركوي تهريمو كابنا خيد مالتي دحر برخت دحر بسالم كان زنا متعرش برخت زنكيل أيوة أجي قرب أفتح ناي برخت ناي بسالم ناي توحد الكانية تنتريف النبرو بورتيرتا سيخ ندى سالم يكونون منيرم شو أبسي بس على حيال بورتيرين يروح تجزيت برخت كاني بحزون برا وين كم أخونا إنوي خمس والكو خاطر كلتا تعرفنا مالتي خابي ترى تمرسنا نقلنا أنا النجاش مالتي شعوريدن قتالي ولا حجي تمرادي صوم بتاريخي كابزنا إثيوبيا ميديا بفلاي زفتان زي بداقي مو ملعلوة تعوت يا شو إثيوبيا استعوتته تا بفلاي كآخر تيهم كا ناتكم تراخاتن زركابكم زنو كأقولي حيونات كان أي نجاشن انتي تذكر كل مشعوس انتي موسات واهبكم كم أكب كم هجرة وتجانتا بمنجستي وبتمنجست تسويكم دو ومنجست رخوكم ودو انتي تامي عبارة أصيل زخانة يتمنجست تسوينا شلماتات نيرو انتي نيرو تشلمات حمش تشح بر توسد تلفزيون كأكلر شعوس زين بلاك اند وايت نير توهدنا مالتي حمش شح نفسه كيف تساعته؟ واه بتعمل بزحي أنت جزيت ده؟ متى يتجزوك؟ أجي تعمل بزح أجي انتهي نيرو أنا مسحبتي يفزد أمة نيرة بزبالكو هاس أنا بعد تكليزاني أبي مسحبتي يفزد أمة نيرة نتنا برا ما حبته بدبر كل مستعجل أيرني يا مالك قليل جنزب يكون النيرو مالس أتجزيتيس ولا أجي ستر عادي يكون أذكرنا تغلنا هانو زناي إرترا كون سبورت كوميشن كا ديك جزيلنا فيديو مالك مصدوم هو أجيب مليء مالك بتي كلار تلفزيون لك أتا ديك توهيب كلها بتي دايك أنيرو إرترا أنا بعد سبعة نور خا أبدأ درخو منا خا ناتم دنا برا حجز كا أوزها بتكسلوا هاي بحكي إنه تبع أنا نيرم بمورال لي بماتريال لي بدهنا فاينانشال لي ولا أقول أنا نيرم مالك أجي التشلماتات تزيد مثل دن مالبات بزح كا دون كم يكون خير كابا خا سمع مدلخو
ፀቕጥስ ነይሩ እዩ ምክንያቱ ድሓር ክንመፀው ስለ ዝኾንና ኢለንዴ ከኤርትራውያን ኮይንኩም ኣብ 87 ንብል ተለና ከዓ እቲ ኩናት ኣብ ዝለዓለ ጥርዙ በፂሑ ብዝኾነን ዘይኮነን ከምዚ ፍልይ ዝበለ ኣጠቓምታ ይገብሩልኩም ነይሮም ኤርትራዊነትኩም ብምዃኑ ጥራሕ ዋላ ስፖርት ይኹን ዳ እምበር ገለ ከምኡ ዝመስል ነገር ነይሩ ዶ ነፀብራቓት كالب غيرنا كابين صاروا نيرو نحنا كمان نربش نيرنا خاطم حجي إثيوبيان كانوا مدلون أنا إرترا كنا طريقة خلنا يتعني وسنة سرعة دلو ولا عبد كايداد عبد خون أنا بهما عينت جت أمتنا السب أنا عايز كلامه زي إرتراوي مو خنزي بليل كاب تكأس نجارات أي نجارات بنصارو همان وتابعوها حاجزات قبرلك دغنا نجارات كتقبر مورالي بوها نركن زما يتنصلو إرتراو كينكا قال ب اوفيشال كم دري انا درسي عين نبران اجي اب كوميتات وزح شجر عين نبران ድሕሪ ምስታ ሃገራዊት ጋንታ ቅድሚ ንችፖሊን ምባልና ናብኣ ክነብስ ላይ ስለ ዝደለኹ ምስ ሃገራዊት ጋንታ ናይ ኢትዮጵያ ብዘይካ እዚኣ ንብላት ፀናሕና ናይ ማእከላይን ናይ ምብራቕን ኣፍሪቃ ድሕሪ ኣበይ ሃገራት ከይድኩም ተፃዊትኩም ብፍሉይ ካብ ትዝክሮ ምክንያቱ ነዊሕ ስለ ዝኾነ ሕጂ ፅልማው ክንፀምቆ ደለ ያ ኣመላዊ ዝተገብረ ናይ ኤስኤን ሰንትራል ልክዕ ከምኡ ነይሩ ኣብ ኬንያ ብነበረ ማለት እዩ ተናገረ ተፃወትኩን ኢትዮጵያ ከለኹ ኣብ ዛምቢያ ኡጋንዳ ግብፂ ማላዊ እዚኦም ነይሮም ማለት እዩ እቲ ምስ ኢትዮጵያ ከለኹ ተፃወትኩ ኣብዚ ኣሽዑ ብዛ ናይ ጥቕስ ክንብላ ፀኒሕና ብፍላይ ኣብዛ ፋይናል ብሪጎለ ዝነበረት ስኻነጋሽን እንዳሃረምኩምላ ኣብዮም ምክንያቱ ፀቕጢ እዩ ብሓቁ ምክንያቱ ሃገር ሙሉእ ከምዚ ኢሉ ፅበየካ ዘሎ እቲ ወላ እቲ ቪድዮ ክትሪኦ ከለካ ሕጂ ተመሊሶም ከምፅኡ ከለዉ ከቢድ እዩ ነይሩ እቲ ስታድዮም ሙሉእ እዩ ወራቐቲ ክነድድ ገለ ኢኻ ትሪኦ ትክደት ስራዕካ እዩ ወላ ንምቕላዕ ሽዑ ግን ገለ ሚንኩም ሳምፂኹም ባዕሉ እዞም ክጠቕሶም ፀናሕኩም ሰለስተ መምላእታ ኣብቲ ዋንቲ ኣብ ናይ ኢትዮጵያ ኮኸብ ዝበሃል ኣብቲ ዘበኑ ሲ ሙሉጌታ ከበደ ነይሩ ሕጂ ሙሉጌታ ምንታይ ካብቶም ቀንዲ ሃረምቲ ተባሂሉ ዘይምረፅ ወላ ሕጂ ክትሪኦም ከለካ ሙሉጌታ ከበደ ወልደየስ ሚልዮን እዚኦም ተንዳሓየሉ ጥቃዕት እዮም ካልኦት እውን በዝቶም ብበልኩኻ በዓል ጠንክርከ ነይሮም ደሽዑ ኣይነበረን እዞም ሕጂ ኣብ ሜዳ ሚልዮን ሕጂ ሲ የሞላ ውይይት ይሰግኡ ኣብ ኣዲስ ኣበባ ሕጂ ተን ውይይት ብዕር መሊአን ጥሒሰናኻ እያ እንደኸዳ ከምኡ ዓይነት ክስታይ ነይርዎ ሓይልን ገለመልታትን ክእለትን ክነገረካ ኣይክእልኒ ሙሉጌታ ወልደየስ ከምኡ ሙሉጌታ ከበደ ኸናን ከምኡ መንግስተ ሰማያት ዋርሱ ዝቕርብ ግዜ ሞይቱ ሓይላት እዮም ነይሮም ኣብኣ ግን ፀቕጢ ኮይናቶም ኣብዛ ናይ መጨረሻ ናይ ሪቤለ ምህራም ኣነ እውን ገሪምኒ ሕጂ ድሓር ኢኻ ግን ድርዳእካ ሕጂ ክስሒት እንተስሒተ ድሕር ትብል ኮንካ ክስሕታ ኢኻ እሳ ድሕር መፅያ ብእስኻ ማለት እዩ እዛ ግን ኣነ ክእቲ ኢልካ ድሕር መፅኻ ወላ ሓንቲ ፀገም የብላ በርቴረ እኳ ሓንቲ ካብ ሚእቲ ዓድል ደላ ትብሪ ይጎረ እቲ ተፃዋታይ ንክእቱ ሞር ቻንስ ዘለዎ ሕጂ ይዛረቡ ነይሮም ከማን ከመይ ጌርና ኣብ ቅድሚ እዚ ህዝቢ እዚ ኣብ ቅድሚ ፕሬዚደንት መንግስቱ ሃይለማርያም ክንሃርም ጫማኦም ፍታሕ ፍታሕ ኣቢሎም ማለት እዩ ኣብቲ ፀወታ ደርኣዮ ፐርፎርማንስ ግን እቲ ዝለዓለ ከዓ ንሶም እዮም ነይሮም ሽመይ ቴድሮስ ተስፋገረሽ ዓለም ፅባን ብዛዕባ ኣማኒኤል ኢያሱ ዓዲ ክሬዛን ክዛረብ እንድሕር ኮይነ ሌባና ኣብ 1988 ከባቢ ዝኸውን ንሕና ኣብ ኣስመራ ቢራ ምዱብ ፀወታ ጀሚርና ክንፃወት ከለና ኣማኒኤል ኢያሱ ከዓ ኣብ ኣዱሊስ መፂኡ ክፃወት ከሎ ኣብኡ እቲ ቀንዲ ሌላና ኣንፃር ክልተ ጋንታ ኮይንና ኢና ተራሊና እዩ ካብ ኣዱሊስ ብዙሕ ኣይተፃወተን ኣዱሊስ ወዲኡ ድማኒ
ናብ ኤርትራ ጫማ ችፖሪን ምስተሰጋገረ ብዝያዳ ትغربتنا نراخب جنبنا ማለት ማኔል ያሱ አተከረዛን ክበልጾ ነው ኮይነ ኣብ ኩዕሶ እግሪ ሓደ ተገዳስነት ዘለዎ ሰብ ኢለ ድገልፆ ኣነ ኣብ ዝኾነ ቦታ ብዛዕባ ስፖርት ተገዲሱ ዝፃወት ዝዛረብ ነቲ ሞያቱ ሲኢሎም ሓደ ዓቢ ነገር ሒዙ ዝፃወት ነገር ተፃወታ እዩ ንሕና እውን ካብኡ ብዙሕ ነገር እናተማሃርና ንኸይድ ነርና ምክንያቱ እቲ ግዜ እቲ ንሕና ብኣስመራ ቢራ ኮይና ብዙ ግን ዝያዳት ይረክብና ኣክነት ጥራይ ዘይኮነሲ ኣብቲ ፋሚሊ ኣሕዋት ኮይና ተባሊና ብሓንሳብ ንነዊሕ ዓመት ዝፀናሕና ኣውሩ ኮይና ማለት እዩ ኣብ 88 ኣብ ክልተ ጋንታ አንፃር ኮይና ንፃወት ነርና እቲ ፀወታ ዝነበረ ብጣዕሚ ህልው ዘለዎ ፀወታታት እሱ ኣብቲ ብቕዓት ተራእየሉ እሱ ኣብቲ ሓያል ምንቅስቓስ ዝረኣየሉ ግዜ ኣብ ነፍሲ ወከፍ ጋንታታት አንፃር ኮይና ንፃወት ከለና ብጣዕሚ ደስ ዝብለካ ሰሓቢ ፀወታታት ናቱ ንርኢ ነርና ማለት እዩ ካብኡ ንሪኦ ኣብ 1989 ድማኒ እሱ ኣብ ችፖይኒ ዘሪኦ ዝነበረ ብቕዓት ከምኡውን ኣዲስ ኣበባ ሚሊሻታት ስለዝነበሩ ብፍሉይ ተጠሚቱ ኣብ ሃገራዊት ጋንታ ኢትዮጵያ ድማኒ ተመሪፁ ኣብቲ ሸዋን ንእሽተይ ዕድመ ነይሩ 17 ምናልባት ገይሩ ወረታ ኮይኑ ከማን ምስ ብሔራዊ ቡድን ዳይሬክት እዩ ኣትዩ ሽዑ ኣብ ሃገራዊት ጋንታ እውን ተመሪፁ ኣይነበረን እቲ ዓዘሙ እስራኤል ኣብ ብሔራዊ ቡድን ኢትዮጵያ ተመሪፁ ኣብ ሳልሳይ ናይ ኣፍሪቃ ዋንጫ ዘርኣዮ ብቕዓት ድማኒ ማንም ሰብ ዝምስክሮ ብቕዓት ተራእዩ ማለት እዩ ካብኡ ሽሙ ናይ ገኖና ኣማኑኤል ኢያሱ ዓበይቲ ፀወታታት ክፃወት ክኢሉ ማለት እዩ ኣብ 1990 ድማኒ ኣብ ኣዲስ ኣበባ ዝኸድናሉ እዋን ኣቡና እቲ ፀናሕኒ ኣነ ብካልእ ስራሕየ ከይደ ነይረ ኣብኡ ግን ምስ ቡና ክፃወት ከምዘለኒ ምስ ረኸበኒ ኣብ ቡና ክፃወት ኣለካ ኢሉ ቡና ብሓንሳብ ንክልተ ሰለስተ ዓመት ድማኒ ብሓንሳብ ኣብ ቡና ስሩዕ ፀወታ ተፃዊትና እቲ ጋንታ ብጣዕሚ ደስ ዘብለካ ፀወታታት ህይወት ኣሪፍና ማለት እዩ ብሓንሳብ ክሳብ 1991 ብሓንሳብ ነርና ካብኡ ናይ ናፅነት ናይ ኤርትራ ምስ መፀ ድማኒ ንኣስመራ ቅድሚ መፅኡ ኣብ ኣስመራ ክፅወቱ ጀሚሩ ማለት እዩ ኣነ ኣብኡ ንክልተ ዓመት ድሕሪ ፀኒሐ ምስ ማሕበረኩም ኣብቲ ነፃ ኩሉ እዋን ኣብ 93 ማሕበረኩም ምስ ዕሪቲ ጋንታ ክፃወት ንመፀት ኣብዚ ኣንፃር ኤርትራ ንፃወት ከለና ኣብ ስታድየም ኣስመራ ተረኺብና ማለት እዩ ናብኡ ክልተ ብሓደ እታ ማሕበረኩም ዕሪቲ ጋንታ ስዒርና ኣድዩን ተራኺብና ከናባት ዕሊልና ማለት እዩ ኣነ ከዓ ሽዑ ተመሊሰ ናብ ዓዲ ምስ መፃለ ናብ ኣስመራ ቢራ ተፀንቢረ ፀዓት ክኢለ ማለት እዩ ሽዑ ኣብቲ ፀወታ ዝካየድ ነበረ ማይ ዓመት ሻምፒዮን ናይ ኤርትራ ድማኒ ኣነ ዳማ ኣብ ሃገራዊት ጋንታ ተፀንቢረ ማለት እዩ ኣብ 93 መጀመርታ ኣብኡ ተራኺብና ብሓንሳብ ሃገራዊት ጋንታ ልምድና ጀሚርና ሓደ ሩበይፆ ዘለና ኣማኑኤል ኢያሱ ብጀካት ናይ ጋንታ ልምምድ ብዝያዳ ትሬኒንግ ክንሰርሕ ከም ዘለና ዝተባብዓን ይርአን ሓደ ግዜ እውን በይና ፕራይቬት ወፂና ልምምድ ንሰርሓሉ በረኻ ወፂና ተወሳኺ ትሬኒንግ ንሰርሓሉ እዋናት ነይሩ ብዝያዳ ንዓቢ ኣብቲ ናተይ ቦታ ኮይኑ ብዙሕ ተራ ዝተፃወተ ሰብ እዩ ዓዲ ግዜ እውን ሓሊፍና ብሓንሳብ ኣብ 94 ኤስት ኣፍሪካ ብኬንያ ዝግበር ነበረ ብሓንሳብ ኣብ ሃገራዊት ጋንታ ከና ክሳብ ሴሚፋይናል ኣብቲ ፀወታቲ በፂሕና ሃገራዊት ጋንታ ኣብቲ እዋን እቲ ሓያል ሃገራዊት ጋንታ ነይራ ምስ በዓል ኬንያ ሸልስ ንፃወተሉ ዝነበርና ምስ በዓል ኡጋንዳ ሶማል ዝነበሩሉ እዋን ክሳብ ሴሚፋይናል ተኣትቀዋ ዓብዪ ኣበርክቶ ዝገበረ ኣማኑኤል ኢያሱ እዩ ኣብቲ እዋን እቲ ክሳብ ሴሚፋይናል ተፃዊትና ኣብ ናይ ሴሚፋይናል ኣብ ናይ ደረጃ ሳልሰይቲ ወፂና ዓድና ተመሊስና ማለት እዩ ኣብ ሃገራዊት ጋንታ ብርኩ ኣብ ተሃርመሉ እዋን ንሕክምና ንደገ ምስ ከደ እቲ ስፖርት ጠቕሊሉ ዋላ እንተገደፎ ቀፃሊ እቲ ምክትታል ኣይገደፎን
እዱን ዳይ ገብር ከመ ያለው ስፖርት ምቅሳስ ከመ ያለው አጆም ዝብል ሞራል ይግበካ ቀጻሊ ስለጽናት ርክብና ድማኒ ሕጂ ምስ መፀ ብዛዕባ ስፖርት ሃገርና ንኽዓቢ ኣብዚ ሕጂ እዋን ዓብዪ ተራ ዝፃወት ዘሎ እዩ ነፍሲ ሰከር ፀወታታት ካታተል ከምኡውን እንታይ ክግበር ኣለዎ ዓድና እዚ ፀወታ እዚ እቲ ናትና ዝነበረ ፀወታታት ነዞም ባህሬና ዝመፁ ወለዶታት ይሓልፍ ኣሎ ገይሉ ቀጻሊ ዝሓትት እዩ ይጥርናፍ ዓብዪ ተራ ዝገብር ዘሎ ኣማኒ ኤልያሱ ናይ ብሓቂ ንዓና እውን ውሱቕ ኮይና ክንሰርሕ ውሱቕ ኮይና ክንጓየ ዓብዪ ተራ ዝገብር ዘሎ ሰብ እዩ ነናሽቱ መልእኽትታት ድማኒ ኣብዚ ሕጂ ዝሓለፈ ዝተገብረ ናይ ገዳይ ውድድር ዓብዪ መልእኽትታት እዩ ሓሊፉ ኣብዚ ናይ ሲኔማ ሰመረ ርኢኹሞ እንዳርኮንኩም ብዙሕ ተራ ዝተፃወተ ኣማኒ ኤልያሱ ኣብ ጎኒ ኮይና ክንሕግዞ ድማ ንዓና ክንተባበዕ እውን ንሕግዞ ደስ እናበለና ምስኡ ደዳህሪሩ ከይድ ቀኒና ብዙሕ መልእኽትታት ይህር እዩ ሕጂ ካብ ዝመፅእ ዝረኣናዮ ናይ ብሓቂ ዘሕጉሰካ ብኣይ ክገልፆ ኮይኑ ክንዝገን ዘለዎ ሰብ እየ ድብሎ ኣነ ብዙሕ ነገራት ሰሪሐ ይኸይድ ኣሎ ማለት እዩ ዋልያ ሕጂ ምስ ኩለን ጋንጣታት እዮም ከምኡ እግርግር ገለ ማለት እዩ ብፍላይ ከዓ ምስ ኤፓን ችፖሊንን እሰን ስለ ዝኾና ናይ ሻምፒዮን ወኪለን ኣዲስ ኣበባ ብኸዳ ሕጂ ኩሉ ግዜ እሶም ከዓ እንታይ ኣለዎም መሲሉካ እንተደይ ስዕሮም እንተደይ ኣቢሎም ሰሜን ትላካ ኣለዎም ትብሎ ሰሜን ማለት ማዕፋ ክትከይድ ኢኻ እዮም ትብሎ ሕጂ ተሸቑሪሮም እዮም ፀዋቱ በቲ ፀቕጢ ናይ እቶም ሓለፍቶም ኣለዎም በቲ ከዓኒ ናይ ግድን ውፅኢት ደልዩ ኣለዎ ነቲ ውፅኢት ግን እንታይ ደልዩ ሓደ ግዜ ብሓይሊ ሓደ ግዜ ሲ ጆክ ክትኮነኩም ማለት እዩ ቁርብ ኣብዚ ዕላል ከዓ ተሰቐና ሲሳይ ብሩ ዝበሃል ነይሩ ናይ ዋልያ ተጫዋታ ቁፅሪ 3 ፊዚካሊ ብዝኾነ ነገር ገለ ከምኡ ድሕይል ተጫዋታ እየ ነበረ ሕጂ ተፈራ ገብረ ክርስቶስ ስረ እዮ ካብቶም ብጠባያን ዝፍለጡ ሓያል ተጫዋቲ ስጋብ ናይ ኢትዮጵያ ብራዊት ጋንታ ወኪሉ ክንዲ ሃገራት ብርኣያ ሕጂ እዚ ሲሳይ እንታይ ድብሎ እነ ሲሳይ ብሩ ኣጠፋሃሎ መጣውብህ ገለበለ ከጥፋእከ መፅእካ ኣለኹ ድሕሪኻ ገለመለ ገለ ብሎ ማለት እዚ ተፈራ ከይዱ ኣልቢትሮ ኣቶ በርሀ ነይሮም ብዝተሰምዐ ተዋርቶም ኣቶ ወርሀ ትሰምዖ እንዲኻ ደለኻ ዝወዲ እንታይ ይብለኒ ኣሎ ስለምንታይ ኻ ስቑኢልካ ተሓልፎ ደለኻ ገለ ደይትግስፅኦ ኢልዎ ዋ ሲሳይ ይብለካ ኣሎ ሽሙ ነግረካ ኣሎ ስኻ ከዓ ሽምካ ንገሮ ሕጂ እንታይ ይኽብለኒ ሲሳይ ኣቶ በርሀ ዋላ እቶም ኣልቢትሮታት እዮም ዝፈርሑ ሓንቲ ነገር ወይ ብጫ ወይ ቀይሕ ገለምታት ንኸውብ እዮም ማራ እንድሽቑረሩ ነይሮም ሕጂ ባሊላ ብቐዳማይ ከ ናብ ገለ ገሊፅዋ ኮሚታት ኣጋጢሞ ብድሕሪ ባሊላ ኣነ ከዓኒ ኣጋጣሚ ከዓ ንሃርሞ ዘለና ተፃዋተ ሓደ ቤሊ ሽሙ ነይሩ ንፎቕ ሚልያኑ ሕጂ ከምዚ ገይሩ ቴስታ ክሃርም ኣነ ብእግረይ ጎፁ ረኽቦ ዝወዲ ፌል ብሃንደበት እዩ ሓደጋ ሃንደበት እዚ ኮነ ኢልካ ተገብረ ይኮነን እሱ ቴስታ ኩዕሶ ክሃርም ኣነ ከዓ ከውፅእ ሕጂ ቀውጢ ኮይና መሬት እንታይ ኣትያ ሸውን ከምዚ ወይ ኣምቡላንስ ወይ ቃሬዛ ሒዞም መቕንዲ ዝወፁ እዛ ረሽራሽ ዘለዋ ብሬን ብላዕሊ ብኣገይረ መፅኡ በኋላ እንታይ ያለን ኢሎም ፈኪሮምልና ከይዶም ማለት እዩ ሕጂ ኩነታት ከዓኒ ተቐይራ ንዓይ ክፀርፉኒ ጀሚራ ቆይ በኋላ እንታይ ያለ ግልምታት ገ እፅዋት ሲነ ብብርሃነ ረዘነው ነይሩ ኣሰልጣኝና ይቕይረኒ ኣብታ ናይ ሪዘርቭ ከይደ ቱታ ናይ ችፖሊኒ ገይረ ካብቶም ሪዘርቭ ነበረ ወሲደ ምስ ተወዳእታ ፀወታ እቲ ካናለ ርኢኻ ኣለኻ ናይ ስቴድየም ትመንጎሉ ኣሎ በዚ እንዳሰገርና ከለና ቱብ ኢላ ኣብዋእትየ ጉትጓት ገይረ በዚ ናይ ራብዓይ መደበር ፖሊስ ብኡ ወፅአ ምስቲ ሰብ ሓዊሰ
غير مالتي جي كتما كتما مساعته أتباري إريدي باربرخت دبها لنا قدم حجي أبا أسبت كبني راس سبورتاويان قال أنا خبرت مع دخوني يري أنوار يري دعم أدلس مساعد ساعات نبر مع دخوني سوا أنوار لو ممسخة حدخي من ياتو تا هنا تري خيال لها قال بقى حجي كمان أبزت أطواي تبل تعالى بتناي بولين صنحان قلبلن غزاوان دا غزو او يخيت با تتحايزنا نغزوم نخيل مالتي كاب غزوم تليفون ابي خدول شو اب غربيت نحطي تو عليه بحار مليس كاتو دول زنا غزاي اب غزا هاي لك دي تليفون ولا شو عندنا تقا لومي متصني خمسن كمسن وغيت متص بزي حنت ماكينه بدي اريد كا حنت ماكينه صبي خالو كصاب جزا سعيبون جمني جو دقنا نصبحيتا ولا حنت لو تقلنكم ايدو ولا غيت متص تبلن مالك جيك انت يدبر مكيله شو منيرو اوتوستانا ناي سيرفيس تقبرلنا ناي تشوبوليني مكيله كلتا اوتوبس نيرنا حنت زانا تشوبوليني نبللا حنت عدتا تخيد مالك جي مكيله بجاها نعتك ليزان كم تخيط قبراتا حنتي نقط انا نجيركا نعتك ليزان كم تخيط قبرا اتليست سخن فطورينا خينه باقرج كتكيت خيط مغنياتي ازي يلف زمن قسقس دبحال افتان داخر بيت بلوكو نير هيتحلفني وين كتحلف كما اقبر كومبلاسين تكيت مقربه نجا كومبلاسين غيره تكيت نا قرصو علي فياتا بلوكو مالك اتكليزاناتو تكليزاناتو معلتا يدول ننداش كل انت نا مدولي سنترال خستان راتنا او اتكليزان حج مازر عكا كريا خيط كله فلتا معلت جلجري دبلس كلتا سو من غير دا اخا غزيم يحكات بلن مالتي داش بولين خيدا حج سبورتاو قديات تخي اقرايت غانتا ايتوبيا تماريت كالخا تكيت كا توسدولن حجي بزي نفس تبحنا اي تصنعكم كمان انت تصنعنا يرا كمان سي اي مغرفنا نيرم بتي حجي بزي قرب كنودا ازي ابات سيفيل حجو دنبرس جنرال تشومه جنرال تشومه دسالن درس غير لبانون غرغسو مخدو اجي بروخما نحن حاجه عوتا امصينا لنا زنا ايتوبيا غير مالتي امصينا كله بلنتا خمزنا هاجر دتاكمس بخونت في اي نيره يقول سوكايت جنرال سنو امكم دسال انتي مالت كاي بخونت في نيره وانتي دي مسيلو كاده ساله وتادرات عندنا نحن توساني نوزدو ساينفلطنينا اتفينا نيرنا بقى خمسنا هاجر دتقمس بخون تطفينا نيرنا قلمليتات يدو زارو مالتي جينا كاب اديس ابا نابز مسمصانا كمز جوك ماي سبورتاويان غيري دساله بنبرن واتي تفيخني انيرك خمس دي قلمتات كل شو انا شوك ነው مالتي كمز قطقط غلط رايخه تصبح سجن ولا سجنت خصاب هوت انددا سجنت خصادي وسين نير مالتي بخنت وات في نير دي دبلم نور كشوم فريحه مالتي تي كني بنبر قلمتات بيا هاي استقبلن با سقا فندو دي حاسبو بليل كات طراطر مالتي اجزي ازانا والي ادنبرت خناتات يتقلصل كارلو عبدمونا غانتا بحر حاتيت كاغم كوملا بزاناتو يقرب ترر تولمبر ولا ابي الفات خدكا ميلت دخدكا بعدلش كوملا كوم عين تاريخ الله هجنتا يغم يار مخاطر حم هو يفر عليه قاقلي ياناتي يقرب ترر يلا سدا سغنتنا مت ازا هاجر كلي بسايا ازا هاجر حجري
عينت لم كينت لم بفتعري حلوة بسنة تفلوري عزا هاجر كبري نسايا عزا هاجر حجري أبزانا تواليا مستناي وتهدرات كلاب مسمخانو بفلايتن نتقصين صنحنات بفنان بالكخانات كاتم وكروز زخر اللي ولاتهم قالت كلاباتهم كوم يقاطمهم نيري قصارس حيلي غونص تقومون يرميم كاونا وخا غليحو زرئ منالبات كيغاغ مس الفا خا صقم نيرو زياده مسلني انت يتفلينتو كابزي طقوسو خمزنات نات كازمس زغاطمون تصاوتي ወይ ያጣውታ ካብቲ ዝክሮ ሽዑ ወላ ካባ ኸወጻይ ሽዑ ሶም ካብ ዝገበሮ ካብ ዝክሮ እጂ ኩሉ ግዜ እንታይ ትናይዋልያ ሶም ካኣቱ ከሎም ጸቀጠሎ እጂ ጸቀጥ እንታይ ተምናይ አዘዝቶም አለው እንደገና በሕማ ተጻይቶም ደገ ኸይቅየሩ ናብዚ ኩናት ዝነበረ ወታታታው ኸይቆዱ እዚ ሕጂ እንታይ ربشهم نربو وشتا وتم تجات خطرية خلاها الجنتا عم بقبرها عبت خيلات وي عبت بخونا نجر حيلاتكم كنا فو معتي بتعمي مفعت قلنا كاي سغا هجي حدا تجاتي ناس اخوينو امي داتم صمتو دلو داتم بديني ولا حيالكم كل كزي قالوا قدولاتاتي خطر خبولو الجنتاي تقند خا نعوم كستاي دبلهم تنتفوزو خا جبز خا دانغا والي حتچات كلا بملهم ميليتار غيرم اندعتونيا اتناي صحاي دنبره كندي سب بتخستاي دربيما هيقوم تصبر نيرم كفت تريبونا هيقوم تصبر نيرم دسم كل نيرم الساعه جت هذا خفت دقاطمت اب خستاي نيره انا يركب كلام كم ورا قاعد سمع خا كالي نا الباتي فوزن نبر حدا خاني يشبط كم تقتل اب تعرف دغنايش ستاديوم زخا وريتات الله مالتي تادخفت ግን بفلاي ابت حزبي تيفوزو دنبر غداد دمصات زاب بزح دسم كسب دسم كللا بتهارملا زيت مفقاتي غلغل نورمالي نيرو افتا بزيت شعوب بقات ستاديوم تصوتا تقاريطو تطويلو كقتل كمان አይቃለም እጅስ እስታ ካፍተን ዝክረን እዚን ክልተ ነይረ አፍተናይ ጋንታታት ክትመጽእ ከለኻ ሽም ዝተዋወ ነይሩ በዚ ነተን ጋንታታት እጂ ነገልፓ ከምሻ ዓብያ ትጽውት ብል ነይራ ሽፈሊን ከም ወያንያ ትብል ነይራ ማለት እዩ ملت نيروا خمسة ملت حجي سلمت عيدا كم زملي شاسرنا يقوله ني الباس ما نيرا ملتي قومي شو نيروا على هذا كوميتات حجي إذا خامة صمينا أم زي أسمات زي إذا أسمات زي خاني بحريقة بوليتيكا بحريقة أنزارت الدنيا و درب وتعدري درب وتعدري وكلام يمكن أوليات صوت دلو جي زي مثل نيرو مستمع والي قنوتات فتري خلق هذا حافشو أبزنا أي والي جن من البعض حيرم ديوم ولا نيرم يمكن فلما نيرم دم يرتران كوتهدرات وتصعب على ياسين مش نيرم مسلمين كده حارم كم جميلة ما نأتيهم شو على ياسين نيرم ودرب عتي قالوا بزحت كوتو جميلة نيرم صحيتيت ما يلفان نبره والربعات الزنيلو تنقرد هو نيرو دي مسواله هو اوكي اترى نيرو تزي تقاقي ياسين نيرو ياسين هو اجي الدعر كومو هم تجميرا مالتي السوهمان كغيرا جميرا اتليست نتي دنابرا تعطتات اتو ارتراويان حويس كامت صوات قلمتات قلو خافتت دنابرا نايكم حجي تعديد في ستايل نورمال كوخوني جميرا اجين تاين نعم كأنا شجر علىهم كم زعلت ويزولكوا سقط لهم لو من تدي سيركم وده سمين جنبار من التهدد كلام اليوم مارج حدا تساعته بتسقط ده بيقولون كأنا زخاري فتفعل الوقت كإلا لك أجي كل جزء after my civil مؤتمر مش جمع روجن التناقرات
እንዳጎደለ ኸይዱ ብፍላይ እቲ ኣብ ማእከል ሜዳ ድግበር ነበረ ታዲድን ገለመልታትን ኣትሊስት ቁሩብ ዝሒሉ ኣብዚ ዘናይ ክለባት ከም ዝምትፈናን ኣብ ዝነበረሉ እዋን ምናልባት ሽዑ እንተ ነርካ ካብዚ ናይ ክለባት ወፃኢት ሰብ ክሳዕ ክንደይ ስምዒት ናይ ስፖርት ነይርዎ ብፍላይ እቲ መንእሰይ ይደልይዎ እውን ነይሮም እዮም እቲ መግዛእቲ እውን ሰብ ናብ ከምኡ ኣቓልዎ ገይሩ እቲ መንእሰይስ ካብቲ ናይ ሰውራ ነገር እውን ክርሕቕሲ ብጣዕሚ ፅዕርሉ ነይሮም ውዕውዕ እዩ ነይሩ ንምባል እንደ በንፃሩ ከዓ እንታይ ትርኢ ኣብ 9 ዓመተ ምህረት ነርካ ኢኻ ሽዑ እዚ ዋንጫ ዓለም ክርእዩ ደምሰዩ ተዘጋጠመ ሓደጋ ብኸመይ ትዝክሮ ተኸባቢ ናይ ስፖርት ህይወት ስለ ዝኾነ ሕጂ ምስ ምንታይ ዲኻ ተተኣሳስሮ ኩሉ ግዜ ምስቲ ኣብ ገለ ግንባራት ገለ መጥቃዕቲ ክወርዶም ከሎ ወይ ገለ ከተማታት ክትሓዛ ከሎ ሽዑ ከተማ ኣስመራ ከዓ ትርበሽ ሕጂ ከም ዝበልካዮ ኮርሳተር ክብሮም ሽሙ ነይሩ እንተዘይተጋጊ ካልኣዩ ገለስ ኖርማል እዩ ፀወታ ወዲኦም ሪኦም ንገዝኦም እዮም ዝኸዱ ነይሮም ኣብዛ ናይ ኪዳነ ምህረት ኣፀጋ ዓቢሎም ዋጥዋ ዓቢሎሞም ማለት እዩ ካብዚ ገርመካ ከማ ነዞም ደቂ ሓጎስ በዓል ሃብቶም ሓጎስ ናይ ሜሎትን ነበረ ምስ ሓዉ ምስ ክላይ መፅኦም ሰብ ምስኦም እዮም ነይሮም ብኸመይ እዮም ከመን ወፅኦም ገርመካ እዩ ሕጂ እቲ ዝገርመካ ነገር ግን ከም ቅብል ንወስዶ ነርና ኣብቲ ግዜ እቲ እዚኣ ትገርመና ኣነ ከዓ ሕጂ ሰሚም ቀቲሎሞም ገለልካስ ፅብልካ ትቕበሉ ሕጂ ቀፃሊ ሕጂ ረዩ እዚ ናይ ናደው ክፈርስ ከሎ ኣብዚ ገለ እዮም ትገብሩ ኩሉ ግዜ እዚ ናይ ባፅእ ክትሓዝ ከሎ ኣብዚ ኣብቲ ህዝቢ እዩ ኣብ ከተማ ደሎ ገለ ፀቕ ትገብሩ ወይ ሃርሙ ወይታት እዩ ነይሩ ሕጂ ኩሉ ግዜ ምስ ምንታይ ዝተኣሳሰር ምስቲ ኣብ ሜዳ ዝነበረ ኩናት ገለ ድዕር ኮይና ገለ ንፋዓት ሕጂ እንታይ ገብረና ድምፂ ሓፋሽ ትከታተል ገለ ድሕር ነርካ ኮይንካ ኣይትወፅን ኢኻ ካብ ገዛኻ ሕጂ በላ ሓንቲ ኩዕሶ ሪኦም ንገዝኦም እንዳኸዱ ከለዎም ሽዑ ተዋጥዋ ዓቢሎሞም ማለት እዩ እዚ ናይ መንእሰያት እስኹም ኣብቲ ዓባይ ሃገራዊት ጋንታ እንዲኻ ዘለኻ እታ ናይ መንእሰያት ሃገራዊት ጋንታ ናይ ኢትዮጵያ ማለት እዩ በዓል መን ደኣተው ነይሮም ብዘይካ በዓል ጆን ማለት እዩ ጆን ፍሉጥ ስለ ዝኾነ ዮሃንስ ዘምክኤል ካልኦት በዓል መን ኣትዮም ሽዑ ኣብ ምፅዲ ገለኻ ሓደጋ ገለ ኣጋጢሞም ነይሩ ኣብ እዚ ናይ መንእሰያት ናይ ኢትዮጵያ ቅድመ እዩ እንተዘይተጋግየ ታምራት ኣትዩ ነይሩ ሓደ በሳለን ባዕሉ ኮማንዶ ሳለ ገብረ ጊዮርጊስ ነጋሽ ኣትዩ ነጋሽ ኣትዎም ዳይሬክት ኣብ ሃገራዊት ጋንታ ኢትዮጵያ ኣትዩ ሕጂ ካብ ኤርትራስ ብዙሕ ናብ ሃገራዊት ጋንታ ኢትዮጵያ ኣይመርፁን እዮም ነይሮም ዋላ ከም ዝበልኩኻ ይመርፁኻ ምስ 5 ገለ ትኸይድ ግን ኣብቲ ቋሚት ጋንታ ብተርፉ 2-3 ኢና ነርና ሕጂ ኣብ ሃገራዊት ጋንታ ኢትዮጵያ ሲ ኣብቲ ናይ መንእሰያት ኣድማዕ ውፅኢት ደርኣየ ከማን ዮሃንስ ዘምክኤል ንዑ ጥራሕ ኢኻ ዘኪርካ ከምዚ ነይሩ ኢልካ ክትዛረብ ትኽእል እቶም ካልኦት ስጋብ ቆምቲ ተሰለፍቲ ከማን ኣይነበሩን ከም ዕላል እውን ክትሰምዖ ከለኻ ወይ ከም ታሪክ ግለምታት ኣይመፅእን እዩ ስለዚ ኣብቲ ናይ መንእሰያት ናይ እቶም ኣብ ዳዕቢ ኤርትራውያን ግን ነይሮም ከም በዓል ዓብዲ መንሽሙ ናይ ጊዮርጊስ ነይሩ ፉዓድ እዚኦም ሕጂ ኤርትራውያን እዮም ፍዋድ እዚ ድሕሪ ናፅነት መፂኡ ነበረ ዓብዱ ከዓ ዳዕል ፈትሻ ይነበሩን ሽዑ ፈትሸ ነይሩ ፋሲል ነይሩ ሕጂ ካብ ኤርትራ ስለ ድበልካኒ እምበር እቶም ኤርትራውያን ኮይኖም ኣብኡ ኣብቲ ኣዲስ ኣበባ ድዮም ኣብ ሃረር ተወለዱ ግን ነይሮም ብዙሓት ነይሮም እንታይ ኣጋጢሞዎም በዓል ጆን ናይ መንእሰያት ተፃወቲ ኮይኖም ምስ ከዱ ግብፂ ካብ ቃልካ ዝያዳ ሕጂ ኣብቲ ግዜ እቲ ኢትዮጵያን ግብፅን ስምምዕ ገይረን ነይረን እዚ ናይ ኒል ግበል ማለት እዚ ናይል ሕጂ ኢትዮጵያዊ ከዓ ድኾነ ኣትሌት ዲ ወይ ገለ ዲ ገለ ኣብ ግብፂ ድሕሪ ከይዱ ዲ ኣይመለስን ሕጂ ከም ዝበልኩኻ
كم حسب كمان نيرو زري بحري باتعسل ما مترف حسابات نيرنا نحن بتعباي كلنا قلنا انا انت يطقمنا نير مستمع ارتراويان راكب نيرنا اقطع مخاني او ابناي ግብጽ ናይ ህዝባዊ ግንባር ወኪል ዝነበረ ከምዚ ሓሲብና ስንታይ መስለካ ገሊልና ማለት ኣብዚ ኣኺቱ ተርፉ ኩመልሱኩም እዮም ኢሎም ቀጻሊት ግን ኣብያ ያላትኩም ጾታልና ኣብ ቱኒዝያ እንድላክም ትገብሩ ትኽእሉ እዮም ኣብዚያ ግን ተጠንቀቑ ከይተበልዋ ኢሎም እጂ ኣነ ዝከረና ኣነም በረኸትን እያ ኺድና ነርና ነው ብኸማ ሕጂ ኣብኣ ከለና ስሒብናያ ሱቂልና ማለት እዩ موام زمكيل جن قبلناين تراخنا نجيريا كم جيل كترف كي تحسب أنا خمسين كم جي أنا قاتي ما قيتك كي تخيت يبلو مالتي جن عسر تحمش تاخذ مسرعي تاخذ بركم ليس مزيوم لي كيدي للسخاء كيدو مالتي أبا خلو عندنا فاريد كيرم تقليلا نمتعم هجي خمسي أبزع عندنا مريم قبنا بلو ما كلاود بهالكاسو تدخل في سربيتي تعصبت ግን አይጸናሐትም ዳርሽ ድሽ ተወርሐዲ ገለ ናጽናት ኮይኑ ማለት ናጽናት ኮይኑ እቲ እንበር ካብቶም እንታይ ይባሃል ወዲ አው ዳዕራ አቲኻስ ሕቶ የለ ማእከላዊ ከቢድ ናይ ምርመራ እጂ ፖለቲካዊ ቃስ ፖለቲካዊ እዚ ናይ ሰርክ ናይ ገለ ውድመጽ የለ ፖለቲካዊ ጥራሕካ ውጣቱ እጂ እስኪራውቲ ወባመስኪናይ ዮሐንስ ዘምከል بحانسا دحرنا عصمت كمان بحانسا انا متينا باوتوبوس نفرت خي جمرا خلوه انا سامسون وتشي جون ليون ما خالوت سامسون سامسون هو صح زمته بورتيره ما ميلوت بورتيره بحانسا بنا نيرنا ودي سابا شعو قاطع مسيت انا عصمت مصو خلص اويهم نيركم اوينا دينا هدراوت كونتا تصوت تخيد كان يركم اجي أبتا جزيتي أنا ود عالمتو جون نايبون ما تتوات نيرنا أوكي متى بازانات بيت بحري تاشموسي حتى عربي أوكي أجي كاب تشبولينس وسيدو مخا بنا أوكي بنا وسيدو بخمي رخيبو مخا بخمي تأميتو مخا بخمي تردالي شو تهاو أفلاس سجراوي تجانتا أو سجراوي هو أو تريو أجي تجانتا هاني قربنا من كل خال دخمت سلر جبرت أجي أبو أجي حسبه تاني عنتو يمش 380 لك او انا شديش 180 او ابو خستايقات اتصو قال من تاعت بلا ولا حنت وصايتات يبلكان جي دارغا كوم بروفيشنال عينت خستاي دنبري بعد عالم تصخ خابيم زخدلو عالم تصخ ميلوتي شو ميلوتني هو جون كاني كبوليس على التحرير مالتي هو سامسونج ها سامسونج كبيره ميلوتي كبيرة يدخل لنا ود خيدل هو كبيرة هنا وخيدو اجي سامسونج ناب قديس جورجيس ياتي مس لساله انا علمصو جون كاني نابنا اتينا مالتي افريم ملس فدلچا وچه ناني سالسام كما هذا رسي الله زم كان ناي بوليس ناي اديس ابا وچه الباني يرو لمسخم با تشبولي ولا سوري تشبولي من يري شفتنا كاوي كنت خد لهم كلتيهم تشبولي نير شو انا عصمت كوينو سقوم كندي تصايتكم سبنا አንተ አመት ከማን አይተመለነ እጅንታይ ታ አገራይ ጋንታ ኢትዮጵያ ጾታ ሁሉ አሁለት ናይ ክለባት ተጥጦ ይዝብል ማንያቱ በብዛት ስለ ድምረጹ ነው ወርቅ አኸብ ቡናን ገርጊስን ተጥጦ ስለ ድብል እጂ ተናይ ቡና ተጫዋተና ያንስ ውስናት ጊዜ ነር ጀና አይተጫዋተ ሙሱና አይተጫዋተ ቢሉ ተጫዋተና ናይ መንሲያ ተመሪጹ ግብጽ ኸይዱ ካብ ግብጽ ኻዚ ያጋጥማተ ማዕከላው ተአሲሩ ማለት أنا العالم أنت تعيتنا كبرن نيرو دشو أصلتاني كبرن تولد ميدن ماي أميد لاي نيرو جيم بوليس مالتي أب حقوس دستاهو حقوس دستانا إير فورس سلازي تقول عزونا اسمرا خمي نيرو ناتنا تباهيلو أو خلوكم يكم سميعكم أجي كابز غير مكا بأوتوبيس نامتينا زم عالم بك عند بحال اسر بيت نبره مروخات تبارلتي
كم زنا بوليتيكا أسرات دنبرو بلد نور أوتوبسات تدالين مزامنا نحن ضد حري أمتينا جسم درجة شديشت أوتوبس قالوا خنيم مالت طب مرخات دنبرو يلن نورو يلن تمالت نحن خاني ضد حري أنت أوتوبس هي نورمال سب خدلا دنبره النات قلنا عدنا تملسنا مالتي تي وعلكم نايكلو وعلكم أبي دولة وقال هذا رندنوتي نو زبلكاس فورماليتي نير ودي تخطفانو والله ولا سؤال طيب قوم تبالي لك فورماليتي تبالي لك ምክንያቱ ስድሓር ኣብዚ ክለብ ክትኣትዉ ከለኹም ስትናይ መሰጋገሪ ገለ ዝበሃል ጉዳያት ኣይነበረ ኣብተን በለና ተመሊስና ኣብተን ዝነበርና هو ብኖርማል ተቀበልና هو ሕጂ ኣብተን ክለብ ኣብቲ ነበራና ሕጂ ክልተ ሃገር እንዲኻ ትኸውን ዘለኻ ኣብ ካልእ ክለብ ግን ክትኣቱ ትኽእል ኢኻ ኣብታ ዝነበርካ መፂኻ ክትፅምበር ግን ወላ ሓንቲ መፋነዊ ወረቐት የድልየካኒ መን ኢኻ ክበካ እቲ ግዜ ተሲ ወያነ ህዝባዊ ግንባርስ ኣዲስ ኣበባ ኣትዮም ኣለዉ እቲ ሰራርሓ ተቐይሩ ኣሎ ሕጂ ትኺልካ ዓድኻ መፂኻ ኣብዚ ዝባል ጥራሕያ ነይራ ተዓድል ብኸምኡ ከዓ ተኺማ ኣብዚ መፂና ምስ ሃገራዊት ጋንታ ከዓ 92 ጀሚርና ማለት እዩ ሽዑ ኣቲኻ ኣለኻ ኣብቲ ቀዳሚት ሃገራዊት ጋንታ ኦኬ እቲ ዝኻ ዓብ ዓወት ኣብቲ ቀዳሚት ሃገራዊት ጋንታስ ቀዳማይ ዓወት ዝመፃሉ ፍሉይ ታሪኻዊ ፍጻመ እንዲ ተትዝክሮ ፅቡቕ ካ እዚ ሕጂ እቲ ሃገራዊት ጋንታ ንኣብነት ክሕዞ ቀረይታ ኸሊፈካ እምበር እማ ካብ ችፖሊኒ በዓል መን ተመሪፅኩም ንኣብነት ካብ ችፖሊኒ ኣነ ኣማኑኤል ባሻውል ነጋሽ ከርካሳ ወዲ ዓቤል ወዲ ሓማ 6 ፋኒኤል ግርማይ 7 ፋኒኤል ግርማይ ወዲ ዝወድ ገዳይፍ ደ ገዳይፍ ፋኒኤል ግርማይ ካለመን ኣሎ እዚኦም ተመሪፅና ነርና ካብ ችፖሊኒ ማለት ዝበዝሑ ግን ሜሎት እዮም መስለኒ ኩሉ ግዜ ብበዝሒ ቁፅሪ ዘለዋ ሜሎት እያ ኣብታ ሃገራዊት ጋንታ 8 9 እምመፁ ሻምፒዮን ኮይኖም ግን ኣይፈልጥን شمي مسازقي جزء بحال أبزي عود سبورت مبزوح أمتات كاب مشياتي هيك ساتجي أبتي زبيانا أي سبورت أمنتا في ركب زناي أوقات مرتين أي سبورت أنت فتحت كا دا مرحنا مزي عود سبورت هاجرنا كان بعنا نقل زمسلو سبورت مفري بزحت عرتات نركب لنا أنا بزعبا ناي أمانيل يانسو عتي كزارب أدلني مركبي أدلني يعني سكفتات كعلمني سكفتات من الباش وتم تصوتو وتم متعبيتو وتم نوع عم تمسام تصوتو خجيت أو صبوا مخانا يا أخوي نسمعني أنا بين كان نوع أسباب فلتو قال خبت فلتو مخاطو بيحتاج زهدر اللي أمانيل كل غنطات مالتيو أمانيل أنا خد معيبات تمرت سويتات حزي أسفلتو برقص شعيو بأن من هنا عسن أسزبلنا ناي تمرت سويتا أبتجزيتي زنبرة أزي حيال سويتا إنه لك تي ودرتي ناي تمرتي هبهال كله كندو تمهارو كندو تعذابي أما أبا تمرتي ساتف كتريا كلها أزي لأنيرو بهم يخاتي سبورت هاجرنا خصاجري أبتجزيتي عبي أبيتو ترز وتحب ما بتيو سبزيت العبات تمرتي كابتنا كلبات بزي سنف بزحات كلبات كامل جفتي زنبرون تفتاتي كادلو أب زنبروان أب زجيزي أمانيل التيفي نابتي ناي كلا درجة بيت تمرتي باركة مسأتو ناي بيت تمرتي تمريتو وبزحم تفتات سبورتان تفتات مع أبات تمرتي كابنيرو كازيو ثم عينا جاحسيو وأسلت أنتي عمين الدانيال بعتل نو تكي إلها زنبرو مانيال بزيو ولاول كتفهم وسيلة من أبنيس كان زيت سنبر بيرمو مالتي نار نشجيرا خلال دمر أبنيس نيس أتو إتي ما تو بقعت زلو بقعت أزيو كتوف سلزنبرة أبنيس ون زجور أوركتو كله كان عينه كله أفكار سبورت زهو ولا يكونن أزيو
ልዑል ብቕዓት ዘርእየሉ ዝነበረ ክለብ ኣድሊስ ነይራ ማለት እዩ ካብ ክለብ ኣድሊስ ብድሕሪኡ ብቀልጢፉ ከዓ ናብ ቺፖሊኒ ከዓ ኣትዩ ማለት እዩ ቺፖሊኒ ምስ ኣተወ እውን እቲ ናቱ ብቕዓት ካብ ግዜ ናብ ግዜ ብቁልጡፍ በቃ ራፒድ ብጣዕሚ ቁልጡፍ ዝኾነ ብቕዓት እዩ ዘንፀባርቕ ነይሩ ብቁልጡፍ ናብቲ ቺፖሊኒ ምስ ኣተወ ቺፖሊኒ ብጣዕሚ ዘይሃስስ ምራስ ዝገድፍ ዓብዪ ፅልዋ ዝነበሮ ወሳኒ ተፃዋታይ ከዓ ብድፍረቱ ብጉልበቱ ብፅወትኡ ብሓይሉ ብጠባዩ ብኩሉ ኣዝዩ ብዙሕ ኣብ ተዘክሮ ማሕበረሰብ ስፖርት ዘትረፈ ተፃዋታይ ነይሩ ክበሃል ይከኣል ኣብ ቺፖሊኒ ኣብ ዝነበረሉ ግዜ እዩ እምበኣር ኣብዚ ናይ ሃገራዊት ጋንታ ተመሪፁ ምችብ ክለብ ቺፖሊኒ ኣብ ኣዲስ ኣበባ ይኸዱ የልፓ ቺፖሊኒ ገለ ይኸዳ ስለ ዝነበራ ኣብቲ ግዜ እቲ ቺፖሊኒ ክፃወት ከሎ ከዓ ቀልጢፉ ከዓ ናብ ሃገራዊት ጋንታ ኢትዮጵያ ከዓ ተሰጋጅሩ ማለት እዩ ተመሪፁ ተሮ ተሓርዩ ማለት እዩ ስለዚ ኣብዚ ግዜ እዚ ከዓ ምስ ሃገራዊት ጋንታ ኢትዮጵያ ዝገበሮ ኣመና ጥራሕ ዘይኮነስ ኣብ መላእ ህዝቢ ኢትዮጵያ እውን ዓብ ተዘክሮ ዘለዎ እዩ ኣብቲ ግዜ እቲ ኣነ ዝከረኒ ኣብ ሜዳታት ዝነበረ ብኣማኒኤል ኣንበሳው ዝብል ቅፅል ስም እዩ ዝፍለጥ ወላ ስጋሕ ጁን ኣብ ዝሓለፈ ግዜ ምስ በዓል ወዲ ዓለም ፀበል መለኸና ነርና ኣዲስ ኣበባ ኣማኒኤል ኣንበሳ ሳሊ ዓብ ተዘክሮ ዘለዎ ማለት እዩ ኣብ ዝሓለፈ ፅምብል ዝገበሩ ናይ ተዘክሮ ናይ ተዋስዑ ዝነበረት ሃገራዊት ጋንታ ኢትዮጵያ ምስ ዚምባብዌ ሳዕርያ ዝተዓወተላ ማለት እዩ ኣማኒኤል ኣብ ድፍረት ዝፍለጥ ምክንያቱ ሓደ ዓብዪ ሰነድ ሓደ ታሪክ ዘይሃስስ ታሪክ ንዘለኣለም እዩ ኣሰኒዱ ክሳብ ኣብ ኢትዮጵያ እዚ ሃገራዊት ጋንታ ኢትዮጵያ ኣማኒኤል የመታት ኳስ ወንዝ ይሻገራል ኣማኒኤል የመታት ኳስ ወንዝ ይሻገራል ክሳብ ዝብል ማዕረኽ እንደይ ትቕልዑን እቲ ጉልበቱን እቲ ፀወቱን ልዑል ከም ዝነበረ እዚ ሓደ ኣብነት ክኸውን ይኽእል ኣማኒኤል ኣንበሳ ዝብል ቅፅል ስም ነይርዎ ኣብ ዝኾነ ይኹን ማዕከና ዜና ወፃኢት ከላ ሃገራዊት ጋንታ ኢትዮጵያ ኣማኒኤል ኣንበሳ ክበሃል ከሎ ቅጅል ይብለካ ሕጂ ኣብቲ ግዜ እቲ ኮይኑ ዝስማዓካ ስለዚ ኣማኒኤል ምናልባሽ በቲ ድፍረቱ በቲ ጉልበቱ በቲ ፅሬቱ እዩ ዝፍለጥ ከም በዓል ኣማኒኤል ጎን ካብ በዓል ነጋሽ ተኽሊት ገለ እውን ምስኡ ነፃወቱ እዮም ነይሮም ሰሙን ገለ ክብሉ መኽኣሉ ኮይኑ ይስማዓኒ ብጣዕሚ ተዘክሮ ኣለና ንኣማኒኤል እዚ በዚ ክገልፆ ይኽእል መስለኒ ኣተይ መጀመርያ ናፅነት ሃገራዊት ጋንታ ተናይ ቀዳሚት ቦኽሪ ሃገራዊት ጋንታ التاريخ تذكرلو فلما بناص إيرترا بوخري هاجراويت غانتا بوخر خا عبا عوت حفيسا اي ثينك بزخري ناي صورا ناي مبل سالسي عمدي قال خو ندلو ناي سودان تلوط زمصل بعد بشر قال زمصل مخنيات بمغبار ابز دالو هاجراو بعالم يا تساتيفا تعود كعبني يرمم نالبات كاب مساررتا ناي هاجراويت غانتا دحر او زنبرو غعزو خنت مكروز فليز بلا سمعيتي ما هاجراويت غانتا موكال نعمت بلا حد خلت زنبركم حدش نغير ايكونن ግን ናይ ኤርትራ ናይ ሃገርና ዝብል መንፈስ ካሉ ምስተፈለማ ናይ ናጽነት ስምዒ ደማ ኣሜሪካ ሕጂ ታ ሃገራዊት ጋንታ ክትቆም ከላ ክልተ ያቆይማ ቀዳሜትን ካልእትን ካብዚ ገርመካ እቲ ፍልልያት በላሓንቲ ነበር ተኪብራዩ ኣሰልጣይና ነይሩ ብጣዕሚ ይሽገር ነይሩ ንመን ይኸሰልፍ ንመን ይኸጽንሕ ንመን ምስተኻላይት ጋንታ ክገብራ ቀጻሊ ኣብ ትሬኒንግ ክንጋጠን ከለና እታ ካልአይቲ ጋንታ ነታ ቀዳሚት ትሰዕራ በርጋቴ ሰዓኻ ሚት ይድብለካ ኣሎ ሓደ ግዜ ንሰዕሮም ነይሩ ቀጻሊ ግን እሶም ሰዕርና ነይሩ እጂ ንበሎ ያሲን ዳሕር ምስተቆም ተሰለፋለስ ባቸይ ናቱ ሪዘርቫ ትሪኸላ ዮሐንስ ሚካኤል ዳሕር ኣፍቲ ምስዓቴ ኣብ ቅድሚት ኣለዎ ኾይኑ مستحانتس من يندلو ودع عجبن من شم هذا خاطر يدرس علم تنام صالو نات ماري زرب الله مارتي كنت فلي تخني حاجتي وانا اقاطع مي بنبرك الله علم رضا دحرام تيخس بتحدد الله اني ودربعته
كلتهم هذا عينت performance يدلو ما خد فلهم بتعني تشجرك أجي سقع خمجي نيرتي أقرأ كانت عندنا ورلو كذي بحر أتي زنبرنا حبرة مستي نجمر أنا سنة ممسون نحنا كنت نقبر لنا دول حلافنا كبيرة كاتسكين كات خيد الله هاي نجمر أقرأ كانت نجمر أجي international صوتا نسمنك مستند حاول أجانت تاتو جزية النبرة تشاد السودان العراق قبطي جي مزيان لحرقت إمكا تعاويت كاس وتها قرايت بان تاسمي ولا حان تخستا يقول يعني وتها حيلت سقاب حجي دوفي زيت اتكنان ساعة قالوا يتزانا يتسعنا 4 عندنا برت نيراخ أني يجي دا يخب لك هذا اللي أفتنا مجمّر هذا دو قبرنا أيو صوتا عمر البشري ده وانا نيروتي شلمات أجينا أنا عربان سمعنينا الصوم تايب لنا نيرم تشلمات داخلنا خلنا الصوم كا أوروبا هم نشوفهم إرتران إرتران يكونكم تقوموا تنيرو إرتران قبل نيرا خمي جرا خمسة تسعة تختفر كوني بالمانيرا ولا بتعدى داخل كيد كلنا هنجز لك أقوم عين الزرمة أجي ولا نعومي ميراكل نيرو على تي جماعة عوسي أجي فاينال السودان دقت أمالو أب ستاديوم أب كارتومي مستدلوهم بعال قالوا أنت أجي نتا بلاوي تاجر سعيرك وانش أخت وسد مو خافت جزيتي أب حتصير جزينا تهاجرايد كانت أكيد كفموت سيتمسا بحق حياة هاجرايد كانت يعني فلي نجاري كان من البات غدانا علينا خلنا نتلعلنا فليتي ملسات تخوننا إلنا عندنا شو أنا فلما جزء أب بكل الدرجة هاجرايد كانتس أو هوتيل كتعطوني ركن شاء أنت أني راتا زربا ترينين برتيو أجي باچن دات استايت غيره خما ساعه سريعه ترينين برتيو بفلايتهم فوكس ميزان بنبرم كمال باچه علم سجد نجاش محمد ودربعته ابدي اذا اديس ابابا مصت ودي قال من يرو مخالو سينم ترينين مصوارو سينم اجي انت كي نغيرنا كي زسي برتعلو سترينين لازم فوكس ميزانه مش كعرفوا لهم اتليست انت مكبين ميزان لنا ده حنك نتصورنا نخلينا قالتها اجي تريننج زي فيزيكال تريننج بركلنا كوفي لم يمبرينا نيرم عرفتنا مشت تكنيكال قال غبر كله ترحم دمصو نيرم مالتي اجي بزي اخ انت انو لا مالتي ني تك تريننج برتعلو متك اخ عين ريكومين ادلنا اتليست سي تريننج جرناس هوتيل كنا أتولنا أجي أنا هم يبلو مالتي قال أجي تعيك أني وسخلا أنا يوم تعيد ديك الناس بزح سبسي كمو هم بخون تزاريون مالتي أجي باتشي غمجوك جرا سريحة مالتي أبزي أجانتاس هوتيل بمقتاونا تحبسهم دلوس كلتا سبعة رحم هنا خمس درانا هنا تفلينا زين كلتا سبعة عتين عيني عتي اسكابلو سلو دخونه نقول نقولوا بعلو فسرح تخاف سلو دبله أبزا هوتيل تتقربت له اللي كديكسو بقى تعيك 10 تغلط حواس لو دلو تريننج يروح خدك سايك اني ولا بقرن بالعالم يهم ددقسو كيلو سوري هو مالتي زي حاجك جرنجي انا رات انا هوتيل متاو مجمريا تاچز ولا تمام فلينا هاجراي دغانت خاب حزنايو دحرزا قدامي تعوت ناي السودان هاجراي دغانتا بزح كيصنحون امناي سيكافا افتلاي درجه بصيح نيرا ግን አባውቲው ደሚቆም ወጥ ቡልቀ ተጻውቱን ነይረም ይንሸው ባሊ ነቃቸው ኮኮብ ገለስ ተባህሉ ጊዜ ሳህ ተጎዝ ሀገራዊት ጋንታ ዚያት ተዝክር
حجي سقاب زنا تسعة أربعة بنبرة جزي إرترا أبكاف هاي تمزجبت النيرة حجي تقدمي ودنبرس كن ودا دراي نخلينا مغنياتو أبكاف هاي تمزجبنا أنا هجرايد جانتا أب سودان بومز شش إحنا 500 تغيرنا نفس الكفتة تعطي نهجرايد جانتا مالك رينادين فلت علي مورالنا غيرنا شو دغنا نتدز نبرنا خستايسي دوزفي كل تصاعتاي دحري اخا حدا غلت انت دي كونو كاب تحت يتسبد مزح بزح اتاو دلو يكونا بتن رخبني دالي اجي ابزي زتغبرلنا خستايات كاني لا يحق خانتي اغرايت غانتا عمليسو تبع ايون نو يقنيت كم دخيت كاجيريو مالتي دخونه تصاعتاي كاني نايول كو تريننج كجبر جمير من انت خارتا هاجرايت غانتا خيوت كبعد عروتي حتى نحن 500 يلوا حجي سقع خمسة عينت متبوع عينيرنا ونافت مجمريا تقادل تدير فبوسي معنا تبوق ومزن خفل نيرنا مالتي زاري كان هاي 9 4 اب كاف مستمزقنا عرفتنا استين سنترال شعو فقدلنا مالتي من مجمريا جزي اب كينيا اب من يستوال قاليت ختماينا خينا تطعيتنا اجي او إرترا تاخليتي كينيا سيشلس الدنيا اجي كم مدبنا قاليت خينا حليفنا سلمتا يناخم خينا حليفنا اني تناي كينيا قداميتي اب نيروبي خامنا الله مسيلوكا اوغندا تنزانيا كينيا تقداميتي رواندا دا بروندي مسؤول نيرا مالتي جي سيمي فاينال نحلف سيمي فاينال حليفنا مس تنزانيا عاد بزيرو تسعيرنا رابعاي نوت مالتي اي ثينك انت زي تغاغي يوغندا موسيدو مافت غزيتي توانجا ابزي اجي سلسته بلጫታት ነርና እቲ ኮኾብ ተጻታይ ይነቃቸው ሲድዋ ኮኾብ አልቢትሮ ዳንኤል ጫር ወሲዶ ማለት በህይወት የለነጅ ኮኾብ ቦርቴራ ብሬታ ሲዶ ኤርትራ ሰለስቲ ወሲዳተ ማለት ነው 9 እጂ ቀሊል ውጽኢት አይነበረን ማለት በሁሉ መዳያት ክትሪያ خلخه اتدمصانا ውጽኢት መጀመሪያ ጊዜ ተሳቲፍና ብላዕለ ከምዚ ዓይነት ውጽኢት ደምጻናሉስ ካብዚ ገርመካ ኣብቲ ጊዜ ተሲ እዚ ናይ ኤርትራ ሃገራዊ መዝሙርሲ ኣይፈልጦን እዮም ነይሮም ቶም ባንድ እጂ ኩሉ ሰጋጠመ ሰና ደኸነ ነሩ ጋዜጠኛ ዩኒቨርሲቲ ሽሙረሲያ عسيمبا سانا خيدنا يرخب هذا حدا خفلي كنا عبرايد مزمرنا زميرنا مليئنا بخصائص يسمع نير مالتي افتي استوديو اجنتايو سقع كندو دا اكلو ديتا اتاتو نيرو افتي نا انترناشنال صوتا مالتي سقع شعو زنبر performance كن اتدلع على نيرو مالتي زن سقع 9 4 دنبر بستيات عم تصبق نيرو جزء مثل ماتي ناي 9 4 زمصا كان سيكا فاندا بريتا شوسي ناي تنزانيا غانتا سيمبا تبال تغوزو ديلي شوغن مسكينا يوحنس زميكيل تغودينا انقاچو يامنا يوحنس زميكيل بتا اتي نقاچو كاني تانا يوحنس ميكيل بتا اتي خا تاخوخوب كامچيوا مالتي افت غزي تحجبت موت ناي مشمونا يوحنس سمبار سلنبره دارجي تصوتنا اب افريقا انشيطنينا تبايلو مالتي اجي وسنا سباتينا سمينا تا زرا سوقنا بريتا كمان بزح نغرنا مالتي هجي سقع كم عينت بروفيشنال نخ خدو
ደብል ሃገራዊት ጋንታና አፍሪና ነርና ማለት እዩ ዮሐንስ ጀሚሮ በአልበሬታውን ተዕድል አይረኸብዎን እምበር በመጋጢሞ ነይሩ ኣብዚ ናይዛ ንብላ ዘለና ሽዑ ግዜ ሓጎስ ድሚር ሰልጣኒ ሓጎስ ድምሽ ኣቶ ዋንቲ ግን ኣብ መቐለ ኢኹም ትሬኒንግ ጌርኩም ስለምንታይ ኣብ መቐለ ተመሪፁ ስታዲየም ሕዳስ ነይሩ ሕዳስ ስለ ዝነበረ ሕጂ ሃገራዊት ጋንታ ኤርትራ ምድላዋን ኣብ መቐለ እዩ ተባሂሉ ኣብ መቐለ ንገብር ነርና ማለት እዩ جيت مخنياس حدث لازم برا كمان يقومي قال ولا حنت مخنياتي مش اوكي كساح جي ب 94 ساعه 95 مس تشبوليني خزرلها بدحري كاب تشبولين مع سيخات وط 96 96 ناب كيح بحر زنبيره مالتي ስለዚህ እቲ ናይ ኤልፓ ክንዝክሮ ናይ ችፖሊኒ ነዊሕ ስለ ዝኾነ ታሪኽና ወኸልና ጥምራ ቢልና ያ ኤልፓ ቀይሕ ባሕሪ ድሕሪ ምእታውካ ሽዑ ድሓት ክትሰግር ኣብዛ ናይ መጻሪ ክለባት ናይ ኣፍሪካ ምስ እስማዒልያ ብዛዕባ ዝነበረ ክንዝክሮ ናይ 98 መጀመርያ ከመይ ነይሩ ኣብ እምሮ ብዙሕ ሰብ ስለ ዘሎ ትፍጻመ እጂቲ ወላ ክትሪኦ ከለኻቲ ቀይሕ ባሕሪ ብዙሕ ጻዕሪ ተሰሪሕሊ እጂ ግርማ ሓድሽ ኣሰልጣኒ መጽእ ኣነ ሓድሽ ኣቶም ዘለኹም ካልኦት ተጻዋቱ ነይሮም ብዙሓት ሓድሽቲ ዝመጹ ጠቕላላ ኸዓኒ ብመንእሰያት እያ ተተኪኣ እጂ ቁሩብ ኣብቲ ናይ ዲስፕሊን ነገር ምትኽኻል ግዜ ወሲዱልና ማለት እዩ ግን ብልክዕ ስለ ዝሰርሐና ከዓ እጂ ግርማ ከመሰልጣነ ጥራሕ ደይኮነሲ እንተ ጨዋታ ኮይኑ ምሳና ዝኾነ ነገር እንታይ ከይገብር ከም ዘለዎ ወገለ ንረዳዳእ ስለነበርና ተጋንታ ሕጂ ኣልጢፋ ተቐይራ እቶም ጨዋታ ሓያላት እዮም እኳ ብጣዕሚ እዮም ሓያላት ናይ ቀይሕ ባሕሪ ግን እንታይ ይጎድል ነይሩ ዲስፕሊን ይጎድል ነይሩ ሕጂ ስኻ ካብ ችፖሊኒ መፂእኻ ኣብ ቀይሕ ባሕሪ ክትኣቱ ከለኻ ብንፅወካ እዩ እቲ ችፖሊኒ ብስነ ስርዓቱ ዝተፈልጠ ጋንታ ኣብ ኤልፓ ወይ ሬትስ ምስ መፅእኻ ግን ቁርብ ንእስነት ኢልካ ከማን ክትሓልፎ ደይኮንካሲ ቁርብ ስዕርር ዝበለ ናይ ዲስፕሊን ጉድለታት ነይሩ ሕጂ ነዚና መጀመርያ ትኸቢልናዮ ሕጂ መጀመርያ ወዲ የማነ ይሕዝና ነይሩ ፍሳሐ የማነ ብድሕሪኡ ፍሳሐ የማነ ሕጂ እንታይ እዩ ሒዝና ደካ ማልያ ዝነበረታ እታ ፀላም ፃዕዳን ተሸራጦ እዎ ቀይሕ ባሕሪ ከዓ ትቕይር ማለት እዩ እቲ ናታ ኣርማ ፀሊምን ፃዕዳን ዝነበረ ቀይሕን ፃዕዳን ንኽውን ማለት እዩ ሕጂ ኣብዚና ኣብዚ ናይ ኣፍሪቃ ክለባት ሻምፒዮን ፀወት ዘለና ሕጂ ምስ መን መፂሕና መጀመርያ ምስ ኢትዮጵያ ናይ ኢትዮጵያ ሻምፒዮን ዝኾነት ወላይታ ትበሃል ሕጂ ምስ ኣብ ኣዲስ ኣበባ ቀዳማይ ፀወታ በፅሓና ማለት እዩ ኣነ ወሪም ነይረ ሙሴ ነርኣዮ ታሪሙ ነይሩ ብርሃኑ ከማን ኣይ ቲንክ ይመስለኒ ሕጂ ኩሉ ግዜ ኣብ ማሕረምቲ ከጋጥም ከሎ ተፀዋታ ይጎድለካ እዩ ኣብታ ኣብ ኣዲስ ኣበባ ዝተገብረ ፀወታ ግን ስጋብ ሕጂ እያ ትረኣየኒ እታ ፀወታት እያ ኣማኑኤል ድግሙ ከምታ ፀወታት እያ ገይሩ ዝተፃወታ የለን እቲ ደሓይ ወለ ተፃዋታ ክልተ ጎል እትሎም መሓዙስ ኢሎም ሕጂ ኣብ ዲስፕሊን ድሕሪ መፂኻ ካብቶም ኣሸገርቲ ዝፀናሓና እዩ እቲ ምስተኻኸለ ግን ስጋዕ ክንደይ ውፅኢት ኣምፂ ንሃገሩን ንክለቡን ንጋለን ማለት እዩ ፋሕፋሕ ኣቢልዎን በቃ ነግረካ ኣይክእልኒ ተዓዊትና መፂና ኣብዚኣ ኸ ናይ መልሲ ፀወታ ነይራትና ኣብዞን ተዓዊትና ኣብዛ ናይ ግብፂ ናይ እስማዕልያ መሓልፍ ማለት እዩ
أبزانا يقف عجي معت قلت أنت من نيرنا تدعى أنت نيرنا عجي حتى أنا ديسبلين يا خملا سكا كلتا تتعاطد عن شمام نمعكف بقوتهم يموتوا قرما يرهبوا مج جلزي أنت يتوسط أتعاوتهم أي وصدهم نيخنا وسنتين ثم تتعاطي أنت وسدا وسانيكن ولا أنت كمان أنت زي جيرت بعبا تاجا أنت هتفرسيا أجي نجيب سهم كيد كنا إذا أنت تأتي يوم قمت تسلفت منير تقول سيا قبل لي شجر على النحج وهري هل توجع ثلاث يلون مالتي برهام تهرين ماله 4 يلون والتصفاي إذا دباسة ولا منشمة أخليلو بناء ورقة قداي حمش تقوم تتصايتي دي ولا جانتا نجيب سخيدا أبيل يربشوا قبيل فريم نيرو هو أوكي أجي زمد بنكار اللغة كروف أغاني البنو ويا تاريخ دي صراحة دي صراحة فعفا بلهم زي يلا نيجي زي أنقلت يوم كابدي سبلين تقطع زمد بنكار اللغة أنا بتكنيكال مالتي أجي أفتح مجمع خبيثنا خني غيرنا كنوت أنا بدي زيهم لا قلمت غيرما جن على أنا بيتوك أنا نظمت تسعات زيهم حيزة أيكيدني بمجمع جزء الجوم نبلا رؤسهم تقولوا مدى بمجمع جزء سكيمر تبحي ولا بوتاه الناي نجمع جزء انترناشنال صوتي أفتح صوتها ندت أبي لو بعير بتم ريزيرف أدنى بوري ناس تابي معتنا بقومك عبد جبتي إذا تجبرت قوتها دايركت محل في نور شعوب زي تي في إره كله زبير تراي ريو بتدحي ولا قوتها دي تجافع على اللغة شو أنت يعملوا من أنا أو كاي بعرف شو ما بعرف إنه تحلمنا نفاري تعينوا ما يفلتون من نجم مراجزين يجي أجازيتهم يزدوا تصدر إجنا نتينا هنا تجازيته أجيكم زنا من خاقندو خاصة اللي بحزكها تطويتها مستور ده يعني أي كألونام كم ترى عندهم عجيز من كحاتهم حيالاتهم ناتهم هوتيل علوم تستوديوم ناتهم بروفيشنال كايدا من خدمة يعني يجينا زي أمس إركا كتحلف كلها هذا ميراكلي سلزي تي نايسمع اللي يستجيب رتوتها مستي ستاندرد من أفريقيا أخطر يخلها يتبلع علينا يا جزء أي حوار زي مزجبته تاريخ اللي لا يكون بطولة كأس الاتحاد الإفريقي الإسماعيلي كل هجمات ريتسي لغاية دلوقتي ونتمنى إنها تفضل على كده على شكل سندوتشات خفيفة بتقي قوتها بدون ذخيرة حية على حدود منطقة الجزاء عند حمزة الجمل ومحمد فكري وعند رضا سيكا
وعند كرم جابر. وادي حمد استبدال من أمانيال فردي نائب لتدرس شتكلت من أبو حفيظ العكوري. وفي إنذار خدوا أمانيال ياتسو. نقلات على الضيق إيهاب حمزة سام. وجوده النهارده كنجم كبير وعندي ثقة. وادي محمد فكري الصغير لما نعمل ايه نلحظ هو بيقول يا جدع العظم وقع طبعا معلش التدريب باور في التدريب. واستبسال من دفاع ريتسي. نهينا لما ونهينا بقول ايه كابتن حمزة جنب الجمهور بيصحيه لان هم مش ساكتين. وفعلا اخطاء المدافعين قاتله. المهاجم لما وزع جول مش مشكله. محمد فكري عندنا شباب غير محمد فكري. وادي ايهاب جلال انفرد. كرم جابر سقال حجة بغنت كلاب ناي إرترا أمس قبتنا لا مالك ناي كلابات درجات أبو قولوا كسامع اسمه داتا دهنا بتخلت الشيخ النت كنت راك تنسى سالس لزخون مالك مسكيه بحر اللقاء أكلت شيء عم تمرت السون نتصاري وانجع هاجرتنا عالم ناي وانجع عالم بس نيجيريا بزعبة بزنبرت أب بيت مرتي لا سال دندن أبوي تخيلوا كل جزء تزارب شعاس هوت ويزي عرست زنبرت له تغير كأتي خشوا مش عارف تخبر أيه أجي كل جزء أب أسنت على مسيلك تقول إني أخذكونا لك رمز أجي أنا تغير أتقول له تهزبي هويلو أجي تايو إذا دعت دولة تتواتنسي عيال كهونا لوي محجسهم تي حساسهم مالت أجي تود بعلي وأما سود هرمني هري مني يودا قال على عبل أتي سنيان استاجد نتي ناي لاين مان دلير عف عبيلو نتي البيتر توع كي هاوني أجي كل جزء أب كمزتات توعيات على البيترات ويقولن أنا سؤال حنتي ولا ما أعرف أنت أنا كمان وياك أنا يكون أنا سؤال نيجيريا سي سجى ما يكون قلنا سا تعدنا غرت خناتات كافي تحرق أن نجار أنت لا كمان نص ساعة زي قبل كاي بقية كتبت هلاها لقينا عصرت كي تتعود كهلا جي خمسة تمثل كي حوات أنا هيك يحزن غيره مالتي مرة أنا بجبر كو فاولا أنا غيره مغنياتو أتكعيت أت ميره بفينوس تخينكاس أتليست وي ميديانون تخينكا فاول جلس عليها كات بالتفل الجنازة تمثل نيراتا أنا نيجيريا مالتي شو أستاذ زرابي يونيرو كم تاشم كمان سكان بيجوز يحبوا تخلق عن صوت الله واو اسمعنا عنده يكودي ما أجي تيري كرد تتحصل له مسبا شاول يعني راه I think إن ده زي ده قاعد شو منطق وشو عتى قولي إتي هذا حنت تجوده تا سؤال إتي ده شامينة تخلق كمان أب أنا بسكي أتعتي مسخ أسو بركي كمان استاك هنا تعريمه وزي مالتي شايف بولين اللغامش نو كيفاري كيفاري اوكي كيف بعرف والله خير هذا حليفه باشاول شعور كان شعور هذا يجي ما حدش ما سنت بديلات زت الغلطات اللي قانتان ده ساول هو اللي هيك هو قلنا تكون زي خافليتي انت راح انت ونياتو افتك زي تقاني عارف التوب نيرا مالتي حيلاتنا نيرنا كله اجي حجي كل جزء مع أصل تقوم لهم حادث كعي سوسوك هونا لوهم معتين دولها أجي أنت سوسوك أخونا لو تكعي لا يشوف بحر كوين تاجان تانتا قبل الله قول له أتخونا له بحر قول له أتخون عوض مسألة كلا مالك أجي كترهم كلا حافظي ناي حجي نقول دخونا كخونا دخلا كأساسه كم كنوا أنتري أجي هرقف كتكون لك أتقعد هركون كاس هرقف بقى خمس سوسة قوم كتكون لك
ዝኾነ ናይ ኣጥቃዓይ ምልክት ቀዳምነት እሱ እዩ መወዳእታት መዐቀን ቅቡል እንዲ ተዓወትኩ ወላቲ ካልእ ኣሎ ሳይንስ ክወፅእ ክእል ይኸውን ኣሰልጣን ኣጥቃዓይ ከኣሳይታና ኣሳይመንት ኣብኡ ኣብዛ ናይ 2000 ከይወፃና ከለና እታ ናይ መወዳእታ ዘጋጠመትካ ተቐሊልካ እውን ካብ ኩዕሶ ዝተኣለካሉ ምስ ሃገራዊት ጋንታ ምስ ሱዳን ነበረ ከመይ ነይሩ ታሽሙ ኣጋጣሚ ኣነ ኩዕሶ ሒዘ ከምዚ ክዕፀፍ ከለኹ እቲ ተኸላኸላይ ከዓነ ብክልተ እግሩ ከምዚ መፂኡ ኣይረኣኾን ኣነ ብጎኒ መፂኡ ይዳሃርመኒ ኣሎ ማለት እዩ በቃ ብርክ ተሰሩ እዚ ክሮስ ለጋሜንት ዝበሃል ተበቲኹ ካብ ፀወታ ወፃኢ ኮይነ ማለት እዩ ዳይረክት ሆስፒታል ከይደ ኣብ ሆስፒታል ራጂ ገይሮም ሪኦሞ ሓንቲ ክንገብሮ ይንኽእልኒ ኢና ኢሎም ጀሶ ገይሮም ዓደይ መሊሶምኒ ማለት እዩ በዚያ ማሃረንቲ እዚኣ ከዓነ ካብ ኩዕሶ ተኣልየ ተቕሊለ ተኣልየ ማለት እዩ ግን ክንደይ እዋን ከይዱ እቲ ናይ ሕክምና ኩነታትካ እቲ ናይ ሕክምና ዳርጋ ሓደ ዓመት እንታይ ሕጂ ንዓጥልያን ምስኮትኩ እቲ ናይ ኦፐሬሽን ክስታያት ቁርብ ዝኾነ ነገራት ኣብኡ ተደናጉ ድሕሪ 4 ወርሒ ገለ ኦፐሬሽን ገይረ ማለት እዩ ብድሕሪ ምስቲ ናይ ሪሃብሊቴሽን ገለ ዘለዎ ኩሉ ሓዋዊስካስ ዳርጋ ዓመት ወሲዱ ከጅዲ ምናቱስ ዳርጋ ክንደይ 2000 እንድሕር ጠጠው ተብል ኣለኻስ ቅድሚ እቲ ናይ ተምሃራይ ናይ ገለ ገዲፍና ብውሕዲ ድልድል 15 ዓመት እሞ ካብ ዓወታት ዓብ ነገር እዩ 15 ወራፅ ከሎ ስቲል እውን እቲ ግዜ እውን ነይርካ ኮይ ህዝማ ከም ዝጋጢም እምበር ንገለ ዓመት ተፅፋካ 15 ዓመት ኣብ ሃገራዊት ጋንታ ከዓነ 13 ካብ 87 ስጋብ ሻዓብ ክልተ ዓመት ሰብ ሃገራዊት ጋንታ ያደካ ኣለኹ ሕጂ እንታይ እዩ እቲ ኣመፃፅኣ እዩ ቀልጢፉ ሕጂ ኣብ ሓንቲ ጋንታ ኣቲኻ ዓመት 2 ዓመት 3 ዓመት ትፃወት ብድሕሪኡ ናይ ክፍለ ሃገር እንዲ ነይሩ ሽዑ ናይ ክፍለ ሃገር ትምረፅ ገለ ኣነ ግን እዚ ከይተመረፅኩ ትኺለ ኣብቲ ዓባይ ሃገራት ናይ መንእስያት ኣይተመረፅኩን ናይ ኢትዮጵያ ዳይረክት ኣብቲ ናይ ሃገር ጋንታ ኢትዮጵያ ኣትየ ማለት እዩ ሕጂ እቲ ምዕባለ ቅልጡፍ ነይሩ ኣብ ደገ ድሕሪ ዓጥልያን ትነብረሉ ዘለካ ጀርመን ማት ኤክስፖጀር 10 ግዜ እውን ስለ ዝወፃኻ ቅድም ተፃወታ ይኮለኻ ትሪኦ ኢኻ እቲ ፃውታ ናይ ሽዑ ናይ ሕጂ ዘሎ ማለት እዩ መስ ኣብቲ ናትኩም ግዜ እቲ ወርቃዊ ኢልና ንጠቕሶ ናትኩም ግዜ ተፃውታን ተፃወትን ምዝ ሕጂ ክነፃፀር ከሎ እንታይ ተተኣሳስሮ ወይ ብኸመይ ክትገልፆ ትኽእል ሕጂ ኮምፕሊትሊ እቲ ፉትቦል ኣብ ምንታይ ተቐይሩ መሲሉ ኣብ ቢዝነስ እዩ ተቐይሩ ኣብቲ ናይ ቅድም ግን ከመይ ጌረ ሳዕሪ ኢኻ ትብል እስኻ ሳዕረት ኣይትቕበሎን ኢኻ ከንታኻ ተሳዒራ ድሕሪ ወፂኣ ከይደቀስካ ኢኻ ተሓድር ድሕሪ ስዒርካ ከዓኒ በንፃሩ ከዓ ተሓጒስካ ተሓድር ማለት እዩ ሕጂ እዚ ናይ ሕጂ ግን ድሕሪ ተሳዒሮም እኳ እንዳሰሓቑ ዝወፁ እቲ ዝለዓለ ገንዘቦም ከዓ ዝኽፈሉ ማለት እዩ ኩሉ ክትሪኦ ከለኻ ምስቲ ንሕና ዝነበርናዮ ሕጂ ዋላቶም ንበለና ሕጂ ናይ ጣልያን ምፃእ በዓል ኮስታ ኩርታ በዓል ቫሬዚ በዓል ማልዲኒ ገለ ዝነበሩሉ ገዜ በየም ሕጂ እዞም ሰባት እዚኦም ደቂ ሰመይ ሓድርኒ ነይሮም ድሕሪ ተሳዒሮም ገለምታት ማለት እዩ ተረዲእኻኒ እዞም ሕጂ መፅኦም ዘለዎ ናይ ጣልያን ግን ኣይትሸም ተሰዓር እቲ ናቶም ፀወታን ገንዘቦም ጥራሕ ገይሩ እዮም ሕጂ ትፍልሊ ኣብዚ እዩ ተዓብ ፍልሊ ኣብ ሃገርና ከዓ ከምኡ ማለት እዩ ሕጂ ከምኡ ከምዚ ናይ ቀደም ክኸውን ኢልካ ክትሰርሕ ኣይከኣልኒ ምስቲ ከባቢኻ ደሎ ምዕባሌታት ኢኻ ክትከይድ ዘለካ ግን ኣትሊስት እቲ ናይ ኣይሰዓርኒ ባህልነት ክህልወካ ክኽእል ኣለዎ ናይ ሓደ ጋንታ ማልያ ወዲኻ ድሕሪ ተኣትለካ ኮንካስ ኣትሊስት ናይ ምስዓር መንፈስ ክህልወካ ኣለዎ ክስዕር እየ ጥራሕ ክትብል ኣለካ ሕጂ እዚ ትፍልልያት أنا زي كاب كل تشح بدحريو بناي زي كناتات سدات مسمعة ولا خفتنا أي محبرة سب سبورت كابت بيت سب أي تفلخان أبدأ خوينكم ولا بزون
ናይ ቀደም ገዳይ ተፃወቲ ማሕበር ጌርኩም ትጣላለፉ ትተሓታቱ ብሓንሳብ ዑደት እውን ትገብሩ ኢኹምማ እዚ እንታይ ተራ ኣለዎ ወይ እውን ብዛዕባ ንጥፈታትኩም ከብሓፈሻ እንታ ክትብል ትኽእል እንታይ ኢኸ ትርጉሙ ትሕልፎ መልእኽቲ እንታይ እዩ ኣገዳስነቱ ኩሉ ግዜ እንታይ መሲሉካ ስፖርታዊ ብፍላይ ከዓ ኩዕሶ እግሪ ካብቲ ፋሚሊ ንላዕሊ እቶም ናትካ ምሳኻ ዝነበሩ ብፆትካ ኢኻ ቀዳምነት እጂ እዚ ማሕበር ክንምስርትሮ ከለና ብሓገዛት ኢና ጀሚርና ብዙሕ ሓጊዝና እዝን ኢልካ ኢንዲቴይል ሕጂ ክግለፅ ዋላ እንተዘይተኸኣለ ካብኡ እንዳሓር ከዓኒ ናይ ምትእኽኻብ ነንሕድዕትካ ተኣኻኺብካሲ እንታይ ትገብር መጀመርያ ነቲ ማሕበር ካልኣይ ከዓኒ ነቶም ኣብ ሃገር ዘለዉ ብፆትና እንታይ ክንገብር ንኽእል ብድኾነ ነገር ትተሓጋገስ በዚ ናይ ጥዕናታት ጀሚርና ኣለና ብናይ ዕጥቂ ጀሚርና ኣለና ብኩሉ ብማተርያል ድዩ ዋላ ብገንዘባዊ ሓገዝ ድዩ ገለሲ ፅቡቕ ሕጂ እንታይ እዩ እቲ ምሳኻ ትፅዋት ዝነበረ ሰብ ኣብዚ ሃገር ኮይኑ እንታይ ዓይነት ሚራክል ይሰርሕ ኣሎ ርኢኻ ተገንዚብካ ንዕኡ ንምሕጋሲ ተመፀገም ኣሎ ካብታ ስኻ ሻሂ ትሰትያ ፍርቂ መቂልካ እንተሃብካዮስ እንታይ ፀገም ኣሎ ኩርዓት ከማን ስማዓካ ሕጂ ብፍላይ ከዓኒ እዚ ማሕበር ኣነ ባሊላ ጂጂ ናይ ኣድሊስ ኣሎ እዚኦም ኢናቶም ዓበይቲ ዘለና ብሙሉኦም ማእሽቲ እዮም እዚኣ ኸ ብምንታይ ትመፅእ ሕጂ ኣነ እታ ውሳኔ ወሲድያ ሕጂ ናይ ዓበይቲ ኣሎ ማሕበር ካሎ ማለት እዩ ካብኹም ናይ ዝዓብዩ ዓብዩ ኣሎ ነቶም ማእሽቱ ግን ኣነ ምስ ክልቲኦም ተፃይተ ምስቶም ማእሽቱን ምስቶም ዓበይትን ስጋብ 2000 ክልቲኡ ጀነሬሽን ኣርኪበለይ ሕጂ እዞም ማእሽቱ ኣነ ክጥርንፎም ተደይክኢለስ ምን ክጥርንፎም ዳ እዩ ያ ትመፅእ እታ ክስታይ ማለት እዩ ኣብዚ ናይ ኮሮና ግዜና እታ ማሕበር መስሪትና ሕጂ ምንታይ ክትነጥፍ ጠበኒሓ እታ ማሕበር ኣብ ምትሕግጋዝ ካብቲ ምትሕግጋዝ ሓሊፉ ሕጂ ናብ ምንታይ ከይዱ ቁሩብ ምስ ደልደልና እንታይ ክንገብር ንኽእል ንሃገርና እቲ ዕጥቅታት ምስዳድ ቀፃሊ ኩሉ ግዜ ዘሎ ናይ ስፖርት ማልያ ድዩ ዋላ ኳዕሳሱ ድዩ ዋላ ገለ ድዩ እዚ ኖርማል ክበሃል ይከኣል ካልእ እቲ ኣብ ውልቃዊ ሂወት ዘሎ ነገራት ማለት እዩ ኣብኡታት ኣቲኻ ትዛረብ እንታይ ይግበር ኣለዎ ብድሕሪኡ ከዓኒ እዚ ኩዕሶ እግሪ ስቁሩብ ዘሕልና ኣለና ንኽዓብሲ ቁሩብ እንታይ ክንገብር ንኽእል ንሕናስ እንታይ ክንሕግዝ ንኽእል ኢልካ ከዓ ትማየጥ ንዞም ኣብ ውሽጢ ሃገር ዘለዉ ማለት እዩ ሕጂ ስጋ ዓብዚና በፂሕና ዘለና ካብዚ ንንያው ከዓኒ ምስቶም ገና ደይመፁ ዘለዉ ካብ ብዙሓት ኣለዉና ብናይ ስድራ ቤት ፀገም ብናይ ደቆም ብናይ ስራሕ ኣብ ድመፅእ ደሎ ከዓኒ ካብዚ ብዝለዓለ ጌርና እዞም ኣብዚ ደለዉ ተሓባቢርና ክነማዕብሎ ኢና ንደሊ ማለት እዩ ሓቲ ነዊሕ ክንዕልል ምኽኣልና ግን እቲ ላህመቱ ተመክሮስ ደቂቕ ስለ ዝኾነ እቲ ኣጋጣሚ ከዓ ክንጥቀመላ ስለ ዝደለና ኢና ብፍላይ እዚ እውን ታሪክና እዩ እዛ መደብ እዚኣስ ምስ ታሪክ ኣብ ዝተኣሳሰር ዝያዳ ኣብቲ ናይ ፖለቲካዊ ገለ ጉዳያት ጥራሕ እንድያ ተተኩር ነይራ ምስ ብረታዊ ቃልሲ ዝተኣሳሰር እዚ እውን ታሪክና እዩ ጠቕሶ ፀናሕካ ሰማንያታት ዝሕለፍኩሞ ንባዕሉ ገድሊ እዩ ናይ ውሽጢ ከተማ ዝዝከር ወርቃዊ ግዜ ከዓ ስለ ናይ ኩዕሶ እግሪ ካብ ቀደሙ ነይሩ እንዲ ኣይበተኽኩሞን ከዓ ንሱ ብፍላይ ኣብቲ ፅንኩር እዋን ምስቲ ሽዑ ዝነበረ ውድዕ ኩነታት ዝያዳ ነዚ ብዘጉልሕ ሸነኹ ኢና ይዕሊልና ኪኖ እዚ ብዙሕ ብዝርዝር እውን ክንዛረብ ምኽኣልና ነርና ግን ብላህመቱ ነቲ ሽዑ ዝነበረ ቁርብ ከዘኻኽሮ ተስፋ ንገብር ትኻልእ ከዓ ይመሃረሉ እንታይ ሓሊፍኩም ክቶም ናይ ሽዑ ስፖርተኛታት ዝነበርኩም ንዕኡ ሓሊፍኩም ብድሕሪኡ ተምፅዎ ዝነበርኩም ዓወታት ከዓ ኩሉ ግዜ ብኡ ኢና ንሕበን ንዕኡ ኢና ንዝክር ዘለና ንግዜኻ እዚ መስግን ምናልባት ቅድሚ ምድምዳምና ግን ክትብሎ ትኽእል ነገር ትሕልፎ ትደሊ መልእኽቲ እንተለካ ብኡ መጠቓለሊ ክንገብር ወላዓንት ንስኹም ከማን ከም ዝገርኩም ግዜኹም ኣጥፊኡኩም ነዚ መደብ እዚ ምድላይኩም ሓደ ካብቲ
كنا معقول ندل دلنا أنا سبورت هاجرنا لايك أخو أسأجري حدا يمو تانكيو تراح قبلكم غير غني يلا حرايمو أماني الياسو عتي نجزيها دقيمة يمسجن سلتقولوا صحابي زخنا مزخاخري نكون بلو نقول مبرت زرزركو خمس قطع صوت صنحو نويحي ونيرو دقيمة بسمين بسم مسارحتين بسم كلهم تخطاتلتنان مسجانا كقربالك فقد لي غني لي زي خبركم تخطاتلتنا كنا كايدو صنحنا علال مس قديم سبورتينيا تتعاطي كعس اجري ابو عمرو ابزخرنا وتروز ملالس حد خفتهم نحبنا لهم كواخبتنا سمانيتات ساعات كسبت مودة ناي سبورت زمانو زنبر اماني الياسو عتي انا قنعلل صنحنا عتي زخركم حديث لكم كخون توم قالت كامنا البات كمزي دي تحالفوا لكم قالت تمرتي سانيكم من نقاق حزكون حسابات رخيكم تكونوا سب ملئ تسفينا علالنا بزي كندمدم ابقصالي بزتفل غاشاينا هنرخب كساب شعو ابزل لكم سلام